أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب غسل الرجلين في النعلين ولا يمسح على النعلين. مانا بۇ ئىككى پۇتنى يۇيۇشنىڭكى بابىدۇركى، بابىدۇر، ئىككى كەشتىكى، يەنى ئىككى دانە كەشنىڭ ئىچىدىكى ئىككى دانە پۇت بولۇپ قالغان بولسا، مانا بۇنى نېمە قىلىش كېرەك؟ بۇنى يۇيۇشچۇ كېرەك. ۋە مەسى قىلمايدۇ بۇ ئادەم، ئىككى دانە كەشكە نېمە قىلمايدۇ؟ مەسىچۇ قىلمايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى كىتابۇل ۋۇدۇ دېگەن كىتاب كېتىپ بارىمىز. يەنى ئالدىنقى دەرسىمىزدە 29 باب تۈگەپتۇ، تاھارەت ئېلىشقا ئالاقىدار بولغان مەزمۇن. ھازىر ئەمدى 30-باب. 30-باب بىر ئادەمنىڭكى ئەمدى كەشنىڭكى ئىچىدە، يەنى كەشتە كىيىشلىك پۇت بولغان بولسا، مانا بۇ پۇتنىڭكى ئۆزىنى نېمە قىلىش كېرەك؟ ئۇ ئادەم يۇيۇش كېرەك. چۈنكى بىز ئەمدى قۇرئانى كەرىمدىكى ئاللا تائالانىڭكى «واغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برءوسكم وأرجلكم» دەپ ئوقۇغاندىكىن، سىلەر پۇتۇڭنى يۇيۇڭلار دەپ بىز نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا تەپسىرچۇ ئېيتىمىز. تەپسىر ئېيتقاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پۇتنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى يۇيۇش كېرەك. ئەمدى پۇتنى يۇيغاندىكىن، ئەگەر ئۇ ئادەمنىڭ پۇتىدا، مەسىلەن، كەشتىن ئىبارەت بولغان بىر نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى يۇماي، ئۇ مەسى قىلساقچۇ بولمايدۇ. ئەمدى بۇنى مەسى قىلىشنىڭكى ئۆزى، ئەگەر مەسى قىلىش كېلىپ قالسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى بىر تەرەتنىڭكى ئۈستىگە ئۇ ئايىغىنى كىيىش كېرەك. كىيگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئاياغنىڭكى ئۆزى رەسمىي 3 كۈنلۈك سەپەرگە چىدايدىغان ماڭساق، ئۇنىڭدىن كېيىن ئۆزى تۇرالايدىغان، يەنى ئوشۇقتىن ئىبارەت بولغان ئاشۇ پۇت قەدەمنىڭكى ئۆزىنى مۇشۇ ياپقۇدەك بىر نەرسىچۇ بولۇشچۇ كېرەك. بۇنىڭ ئۈچۈن كەش دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى نېمە ئۇ؟ يەنى كەش دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى بىر ئادەمگە، بىر ئادەمنىڭكى مۇشۇ پۇتىغا كىيىدىغان، ئەمما ئوشۇقنى ياپمايدىغان بىر نېمە ئۇ؟ ئاياق. ئەمما ئۆتۈك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر تارەتنىڭكى ئۈستىگە كىيسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەرەت سېلىپ، ئۇنىڭدىكى تەرەت ئالماقچى بولساق، مانا ئۇ پۇتىمىزنى مەسى قىلساقلا، قالغان جاينى يۇيۇپ، ئۇ چاغنىڭ ئۆزى كۇپايىچۇ قىلىدۇ. ئەمما مەسىگە كەش كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ نېمە قىلمايدۇ؟ بولمايدۇ ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئەمدى كەشكە مەسى قىلساق بولمايدۇ دېگەن مۇشۇ گەپنى قىلىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يەنە بىر، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن يەنە بىر رىۋايەت قىلغان بىر ساھابىلەرنىڭكى بىر نەچچە ھەدىسلەر باركەن. يەنى بىر ھەدىس. بۇنىڭدا تەرەت ئالغان ۋاقتى ئۆزىدە بۇلار پۇتقا مەسى قىلىپ، ئاندىن كېيىن مۇشۇ ھېلىقى كەشلىرىگە مەسى قىلىپ، ئاندىن كېيىن نامازچۇ ئوقۇيتتى دېگەن، مانا مۇشۇنداق نېمە باركەن، ھەدىس باركەن. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ، «ۋەلا يەمسەھۇ ئەلەن نەئلەينى» دېيىش ئارقىلىق بۇ ھەدىسنىڭكى ئۆزى زەئىپ ئىكەنلىكىنى، يەنى تەرەت ئالماقچى بولغان ئادەم شۇ كەشنى نېمە قىلماي، ئۇنى، كەشنى سېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مەسى قىلماي، ئۇ چاغ يۇيۇشچۇ كېرەك. بىز بۇنى نېمە قىلىمىز؟ ئاساس قىلىمىز. ئۇ زەئىپ ھەدىس دېگەنگە نېمە قىلىدۇ؟ بۇ يەردە ئىشارەتچۇ قىلىدۇ. ئەمدى بۇ يەردە فىننەئلەين دېگەن ئەمدى بۇ ھېلىقى جار مەجرۇر بولۇپ، بۇنىڭكى مۇتەئەللىق مەھزۇپكى. يەنى ئىككى پۇتنىڭكى يۇيۇشكى بولغۇچىدى ئۇ ئىككى پۇت نەدە؟ كەشتە. كەشتە ئىككى بولغان ئىككى پۇتنى يۇيۇشكىچۇ كېرەك. ئەمدى بۇ يەردە بۇنىڭكى زاھىرىدا چىقىپ تۇرىدۇكى، بىر ئادەم كەش كىيگەن بولسا، ئۇنى سانمايلا، مانا ئاشۇنداق نېمە قىلىش كېرەك، ئۇنى يۇيۇشچۇ كېرەك. ئەگەر يۇيۇش دېگەن نېمە؟ ئەمدى مۇشۇنى قارىغان ۋاقتىمىزدا، يۇيۇش دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ئادەم ئۆزىنىڭكى يۇيىدىغان ئەزانىڭ ئۆزىگە سۇنى تۆكۈش ئارقىلىق بۇ ئادەم رەسمىي سۇنى ئېقىتىپ، مانا ماڭغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولغان بولىدۇ؟ بۇ يۇغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىسى، بۇ تېمىنىڭكى زاھىر مەۋزۇسىدا، ئەگەر بىر ئادەمنىڭكى ئاياق، مانا، كەش كەيگەن بولسا، شۇ كەشنى سالماي تۇرۇپ، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەگەر ئۇ ئادەمگە ئاشۇ ئىشنىڭكى ئۆزى ئىمكان بولۇپ قالغان بولسا، ئاشۇنداق يۇساق، ئۇ چاغنىڭ سۇنىڭكى ھەممىسى نېمە قىلىدىكەن؟ بارىدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا ئۇنى يۇيىمىز دېگەنچۇ گەپچۇ بولىدىكەن. ئەمدى بۇنداق ھېچقانداق بىر ئادەم قىلمايدۇ. ئەمدى بۇ كەشنىڭكى ئۆزى كىيگەن ھالەتتە تۆپىگە سۇنى قۇيۇپ، ئۇنداق بىر يۇيىدىغان بىر ئىشمۇچۇ يوق. بۇ ئەسلى، مۇشۇنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. بۇ يەردىكى ئاساسىي مەقسەت، يەنى شۇ ھېلىقى بۇ يەردە يۇيىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى بىز ئايەتكە ئاساسەن پۇتىمىزنى نېمە قىلىمىز؟ يۇيىمىز دېگەن گەپ بولىدۇ. پۇتىمىزنى يۇيىمىز دېگەن گەپ بولغان بولغاندىكىن مەيلى كەش كىيىش، ئەگەر مەسىھ قىلىشى توغرا كەلگەن بولسا، ئۇنى مانا نېمە قىلىش كېرەك؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە، قونچا بار، سەل بىر نەرسە، كىيىشچۇ كېرەك. ئۇ چاغ تاھارەتنىڭ ئۈستىدە كىيىش كېرەك. ئاندىن كېيىن بۇنىڭغا نېمە قىلىمىز؟ بۇنىڭغا مەسىھچۇ قىلىمىز. ئەمدى بەزى ئالىملارنىڭكى، بەزى كىشىلەرنىڭكى ئۆزى «ۋە ئەرجۇلىكۇم» دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە «ۋەمسەھۇ بىرۇئۇسىكۇم» دېگەن ئايەتكە ئەتىپ بولۇپ، بېشىڭنى مەسىھ قىلىڭلار ۋە شۇنىڭدەك پۇتۇڭنى مەسىھ قىلىڭلار دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە پۇتنى مەسىھ قىلىدىكەنمىز، پۇتقا كىيىلگەن نەرسىچۇ دېسە، پۇتقا كىيىلگەن نەرسە بولغان نەرسىنىڭكى ئۆزى كەش. نېمىتى ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇنىڭغا مەسىھ قىلساق بولىدۇ دەپ مۇنداق بىر چۈشەنچە بولۇپ قالدى. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئىمام بۇخارىي دەيدىكى، بىز ئۇنى نېمە قىلىمىز؟ بۇ، پۇتىمىزنىڭ ئۆزىنى يۇيىمىز، مەسىھ قىلىشقىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز. شۇڭا شىئەلەرنىڭكى ئۆزى پۇتقا مەسىھ قىلىشنى نېمە قىلىدۇ ئۇلار؟ يەنى يالىڭاچ، پۇتنىڭكى ئۆزىگە مەسىھ قىلىشنىچۇ ئاساسچۇ قىلىدۇ بۇلار. دېدى ئىمام بۇخارىي، 166-ھەدىس. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا. خەۋەر بەردى بىزلەرگە مالىك. مالىك بولسا سەئدىن، سەئدىل مەقبۇرىدىن. بۇ سەئدىنىڭ، سەئىدىل مەقبۇرى بولسا ئۇبەيد ئىبن جۇرەيجدىن. شۇنداق دەپ جەزمەن بۇ ئۇبەيد دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما ئۈچۈن، جۇرەيج دېدىكى، يا ئەبا ئابدۇراھمان، ئەمدى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مېنىڭ كۇنيىتى ئەبۇ ئابدۇراھمانكەن. كۆرىمەن سېنى، قىلىسەن، تۆت ئىشنى قىلىسەن. كۆرمەيمەن ھېچقانداق بىر كىشىنى سېنىڭكى ئەسھابلىرىڭدىن بۇنى قىلىدۇ. سېنىڭ ئەسھابلىرىڭ ئىچىدە بۇ ئىشنى قىلمايدۇ، ئەمما سەن تۆت دانە بىر ئىش بار، سەن بۇنىچۇ قىلىسەن. بۇ قانداق قىلىق بۇ؟ قالغان ئەسھابلىرىڭ بۇ ئىشنىچۇ قىلمايدۇ، مۇشۇنداق كۆرىمەنغۇ، دەپ، شۇنداق دەپ، دەپتۇ ئەمدى. دېگەندىكىن ئىبن جۇرەيج، دېدى ئىبن ئابباس، ئابدۇللا ئىبن ئۆمەر، نېمە ئۇ تۆت نەرسە يا ئىبن جۇرەيج؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى، بۇ ئىبن جۇرەيج، كۆرىمەن سېنى، مېنى سىلىمايسەن رۇكۇنلاردىن پەقەت رۇكۇن يامانىيەينى. ئىككى رۇكۇننى يەمەن تەرەپكە قارايدىغان، مانا بەيتۇللا كەبىنىڭكى ئىككى رۇكۇننى نېمە قىلىسەن، ئۇنى سىلايسەن. شۇنى نېمە قىلىمەن، كۆرىمەن. يەنى ئەركان دېگەن نېمە؟ ئەركان دېگەن رۇكۇننىڭكى جەمئىسى، رۇكۇن دېگەن ئاساسىي تۈرك دېگەن مەنىدە. تۈرك دېگەن مەنىدە بولغاندىكىن بۇ يەردىكى بۇ ئەركان دېگەن گەپ، مانا ئاشۇ كەبىنىڭكى تۆت دانە نېمىسى بار، بۇجەك بار. تۆت دانە بۇجەك. مانا ھەر بىر بۇجەكنى بىردىن رۇكۇن، يەنى، تۆت دانە، نېمە دەيمىز، يەنى ئۆينىڭكى تۆت دانە بۇجەك، يەنى سىرت تەرەپتىن. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى ھەر بىرسى بىر رۇكۇن دەيدۇ. ھەر بىرسى بىردىن نېمە بار؟ ئىسىم بار. شۇنىڭكى مانا ماۋۇ ھەجرى ئەسۋەد تەرەپتىكى بولغان ئۇ بۇجەكنىڭكى ئۆزىنى ھەجرى ئەسۋەد دەپ ئاتايدۇ. يەنە بىرسى رۇكۇن يامانى دەپ ئاتايدۇ. ئۇنىڭكى مانا شۇ غەرب تەرىپىدىكى بولغان، يەنى يەمەن تەرەپكە قارايدىغان بۇجەكنىڭ ئۆزىنى رۇكۇن يامانى دەپ ئاتايدۇ. ئەمدى ئۇنىڭكى مانا شىمال تەرىپىدىكى ئىككى دانە نېمىسى بار؟ بىرسى شەرق، شىمالغا قارايدىغان، بۇنى رۇكۇن ئىراقى دەپ ئاتايدۇ. بۇنىڭكى ماۋۇ شىمال، شەرق، يەنى شىمال غەرب تەرەپكە قارايدىغان، يەنى شىمال تەرەپكە قارايدىغان يەنە بىر بۇجەك بار. ئۇنى رۇكۇن شامى دەپ نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ. يەنى تۆت دانە رۇكۇنى بار. ئانداق بولغاندىكىن شۇ رۇكۇنلارنىڭ ئىچىدە پەقەت رۇكۇن ئىككى دانە يەمەن تەرەپكە قارايدىغان، بىرسى ھەجرىل ئەسۋەد، يەنە بىرسى قاۋۇ رۇكۇن يامانى دەيدىغان مانا ئاشۇ بۇجەك بار. سەن شۇ يەرنى سەن نېمە قىلىۋاتىسەن؟ سىلاۋاتىسەن. قالغان يەرنى سىلىمايدىكەنسەنغۇ، دەپ شۇنداق دەپتۇ. ئەمدى ھەجنىڭكى ئۆزىدە ھەجرى ئەسۋەد بار تەرەپنىڭكى ئۆزىنى، ئۇنى مانا ئۇ يەرنى ئەگەر ئىمكان بولسا، بەك قىس قىلساڭ بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ھەجرى ئەسۋەد بار، شۇ بۇ جەھلنىڭكى ئۆزىنى مانا ئۇ يەرنى ھەجرى ئەسۋەدتىن سىلاپ، ئۇ يەردە سۆيۈپ قىلىشىمىزچۇ كېرەك. بۇ ياخشى بىر ئىش، سۈننەت. ئەگەر ئادەم جىق بولۇپ قالغان بولسا، ئەگەر قولىمىزنى يەتكۈدەك بولسا، قولىمىزنى سىلاپ، ياكى بولمايدۇ، قولىمىز ھاسا بىلەن سوغان بولسا، ئۇنى مۇنداق تەگكۈزۈپ، ئۇنى سىلاپ، ئۇنى سۆيۈپ، مۇنداقچۇ ماڭىمىز. ئەگەر ئۇمۇ بولمىسا، شۇ يەرگە كەلگەن ۋاقىتتا ئىشارەت قىلىپ، ئاندىن كېيىن ئۇ يەردە قولىمىزنى سۆيۈپ، مۇشۇنداق ئىشارەت قىلىپچۇ ماڭىمىز. بۇ ھەجنىڭكى بىر نېمىسى، ئۇ بىر سۈننىتى تاۋاپنىڭكى ئۆزىنىڭكى. ئەمدى رۇكۇن يامانىنىڭكى ئۆزىنى سىلاشنىڭكى ئۆزى، بۇ مۇستەھەب. يەنى ئۇنى سۆيمەيمىز. پەقەت ئەگەر ئىمكان بولسا، قولىمىزنى تۇتۇپ، شۇنداق سۆلەپلاچۇ ماڭىمىز. ئەمما ئۇنىڭدىن باشقا بولغان رۇكۇن ئىراقى ۋە رۇكۇن شامى دېگەن بۇ تەرەپتىكى رۇكۇنلارنى ئۇنى ھېچقانداقچۇ قىلمايمىز. بۇ سۈننەتچۇ بۇ. بۇ بىر. ۋە كۆردۈم مەن سېنى، كەيسەن نىئالى سەبتىينى. بىر كەشلەرنىڭكى، ئۇ كەشتە نېمە يوق؟ تۈك يوق. ياكى بولمايدۇ، مۇشۇ تېرىدە ياسالغان يۇمشاق تېرىنىڭكى، مۇشۇ كالىنىڭكى تېرىسىدە ئاشلىنىپ ياسالغان بىر نېمىلەر باركەن، كەشلەر باركەن. ئۇنى سىپتى دەيدىكەن، چۈنكى سىپتى دېگەن گەپنىڭ مەنىسى يۇمشاق، يەنى ئاشلارغا يۇمشاق دېگەن گەپكەن، ياكى بولمايدۇ، تۈكى يوق، تېرە دېگەن گەپ. ئاندىن بولغاندىكىن بۇ ئادەم دەيدۇ، سەن مۇشۇنداق بىر كەشنى كىيىدىكەنسەن، باشقا ھېچقانداق بىر كەشنى شۇ كىيمەيدىكەنسەن دەيدۇ. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، ئەرەب يېرىم ئارىلى ئىسسىق بىر بەلباغ. ئىسسىق بىر بەلباغ بولغاندىكىن، ئۇ يەردە ئەمدى تۆت پەسىلنىڭكى ئۆزىدە بۇ يەردە ئىسسىق بولىدۇ. ئىسسىق بولغاندىكىن ئۇلارغا نىسبەتەن مانا كىيىدىغان نەرسىنىڭ ئۆزى ئۆتۈك، مەسىلەن، پىما، مەسىلەن، ئۇنداق بىر نەرسە بولمىسىمۇچۇ بولىدۇ. شۇڭا تەرلىكلەر بىلەن دەيمىزغۇ ئەمدى. ئوچۇق ھالدا شۇنىڭ بىلەن نېمە قىلىپ كېتىدۇ، ئەنە ئالدى ئوچۇق، ئاشۇنداق نەرسە ياشايدۇ بۇلار. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى ھېلىقى كەشنىكى ئۆزى شۇ. يەنى ئوشۇقنى ياپمايدىغان، ئوشۇقنىڭ تۆۋەن تەرىپى بولغان ھازىرقى مانا كىيىۋاتقان ئاشۇ تەرەت كەشىدىن ئىبارەت بولغان شۇنىڭغا ئوخشايدىغان كەشلەر. مانا مۇشۇنى نېمە قىلدىكەن؟ مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنىچۇ كىيدىكەن. بۇنى كۆردۈم. يەنە بىرسى ئاندىكىن، ئۈچىنچىسى، كۆردۈم مەن سېنى، سەن تەسبۇغۇ بىس سۇپرەتى. بويايسەن، سېرىق رەڭ بىلەن بويايسەن. يەنى سېنىڭكى چېچىڭنىڭكى يا ساقىلىڭكى ئاقكەن. ئاق بولغاندىكىن سەن بۇنىڭغا سەن سېرىق رەڭ بىلەن بويايدىكەنسەن، باشقا رەڭ بىلەن بويىمايدىكەنسەن، دەپتۇ بۇ ئۈچىنچىسى. تۆتىنچىسى، كۆردۈم مەن سېنى قاچانكى بولساڭ سەن مەككىدە بولساڭ، ئىنسانلار ئېھرام باغلىسا. قاچانكى كۆرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇلار ھىلال ئاينى. ھىلال ئاينى، مانا ھىلال ئايكى زىلقەدىنىڭكى، زىلھىججىنىڭكى ئاي بىرىنچى كۈنى، يەنى زىلھىججىنىڭكى ھىلال ئېيىنى كۆرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئىنسانلار شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە نېمە قىلىدىكەن؟ ئېھرام باغلايدىكەنسەن. ئېھرام باغلايدىكەن. ۋەلىكىن سەن ئېھرام باغلىمايسەن، سەن شۇ زىلھىججىنى ئېيىنى كۆرگەن ۋاقتى ئۆزىدە، ھەتتاكى بولىدۇ تەرۋىيە كۈنى. يەنى زىلھىججىنىڭكى 8-كۈنى، يەنى ئەتە ئەرپات دېگەن كۈنى مىناغا چىقىدىغان گەپ. مانا شۇ كۈننىڭكى ئۆزىدە سەن شۇ كۈنى ئېھرام باغلايسەن، ئەمما قالغان ئادەملەر ئەتە مانا زىلھىججىنىڭكى مۇشۇ كۈنى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ كۈننىڭ ئۆزىدە سەن، قالغان ئادەملەر ئېھرام باغلايدۇ. ئەمما سەن قىلمايدىكەنسەنغۇ، مۇشۇ تۆت ئىشنى مانا سەن قىلىسەن، ئەمما سېنىڭكى ئەسھابلىرىڭ بولغان قالغان ساھابىنىڭ ئۆزى بۇ ئىشنى قىلمايدىكەنغۇ، دەپ سوراپتۇ. سورىغان ۋاقتى ئۆزىدە دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر. ئەمما رۇكۇنغا كەلسەك، ئەمدى رۇكۇن كەلگەن ۋاقتى ئۆزىدە رۇكۇن يامانىيەينى، يەنى يەمەن تەرەپكە قارىغان ئىككى دانە رۇكۇننىڭكى ئۆزىنى مېنىڭ سۆيۈشۈم. چۈنكى مەن كۆرمىدىم، مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى سىلايدۇ، پەقەت ئىككى نېمىنى سىلايدۇ؟ كەبىنىڭكى تۆت دانە رۇكۇننىڭكى ئىچىدىن رۇكۇن يامانىيەينى سىلايدۇ. يەنى ھەجەر ئەسۋەد ۋە رۇكۇن يامانى دېگەن ئاش نەرسە قولىنى تۇتۇش ئارقىلىق مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى بۇنىچۇ سىلايدۇ. ئەمما سىپتى كەشكى، يەنى ئاشلانغان ياكى ئاشلانغان ياكى تۈكى يوق. مانا مۇشۇ كەش مەسىلىسىگە كەلسەك، چۈنكى مەن كۆردۈم ئىدى، كۆرگەن ئىدىم. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى كۆرگەن ئىدىمكى، كىيىدۇ. كەچنىكى يوق، ئۇنىڭدا تۈك يوق. تۈك يوق، يەنى ئاشلانغان تۈكىنى ھەممىنى ئېلىپ، ئاشلىنىپ چىقىرىۋاتقان مۇشۇ تېرىدىن ياسالغان مۇشۇ كەچنى كىيگەنلىكىنى نېمە قىلدىم؟ كۆردۈم. مانا، شۇنىڭ بىلەن قانداق قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى كىيىپ؟ ۋە تەرەت ئالىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كەچتە. يەنى كەچتە تەرەت ئالدى دېمىگەن گەپ. تەرەت ئالىدۇ، تەرەت ئالىدۇ دېگەن گەپ يۇيىدۇ دېگەن گەپ بولىدۇ. يۇيىدۇ دېگەن گەپ بولغاندىن كېيىن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق، يەنى تۈكى يوق بىر تېرىدىن ياسالغان كەچنىڭكى ئۆزىنى تەرەت ئالغان ۋاقىت ئۆزىدە ئۇنىڭغا مەسىھ قىلماي، مانا ئۇنى نېمە قىلىپ، سەپ ئۇ ئاياقنىڭكى ئۆزىنى، مانا ئاشۇنىڭدىن نېمە قىلىدىكەن؟ يۇيىدىكەن. بۇنى نېمە قىلدىم؟ كۆردۈم. مەن شۇنداقچۇ، شۇڭا ئاشۇ ئاياقنى نېمە قىلىمەن؟ شۇ كىيىمەن. شۇ كەچنى كىيىمەن دەپتۇ. ئەمدى بۇ يەردە بۇ باب بىلەن بولغان مۇناسىپنىڭكى ئۆزى ۋە يەتەۋەززەئۇ فىھا دېگەن مۇشۇ يەردىن چىقىدۇ. ئەمدى ۋە تەرەت ئالىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كەچتە دېگەن، يەنى فىھى كەلگەندىكى زەرپ بولىدۇ. يەنى ئەگەر بۇنى مەسىھ قىلىدۇ دېگەن بولسا ئەلەيھا بولاتتى. ۋە تەرەت ئالىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كەچنىڭكى ئۈستىگە دېسە، ئۇ چاغدا ھە، مەسىھ قىلىدىكەن دېگەن نېمە بولاتتى؟ گەپچۇ بولاتتى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى قانداق قىلىدىكەن؟ مانا ئايەتتىكى ھېلىقى مەسىھ قىلىڭلار دېگەن بۇ چۈشەنچە بولماستىن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايەتتىكى ۋە ئەرجۇلىكۇم دەپ بۇ يەردە نېمە قىلىپ، ئاۋۇ يۇيۇڭلار دېگەنگە ئەتىپى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى تەرجىمە قىلىپ، شۇڭا بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كەچ كەيسىمۇ ئۇنى سېلىپ قانداق قىلدى، ئۇنى يۇيتتى دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن مەن ياخشى كۆرىمەن شۇكى كىيگەيمەن مانا بۇ كەچنى. شۇنىڭ ئۈچۈن بۇ كەچنى كىيىمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق مۇشۇنداق كىيگەندىكىن. ئەمما سېرىق مەسىلىسىگە كەلسەك، سېرىق رەڭنىڭكى ئۆزىگە. چۈنكى مەن كۆردۈم، كۆرگەن ئىدىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بويايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سېرىق رەڭ بىلەن نېمە قىلىدۇ؟ بويايدۇ. بويىغاندىن كېيىن مەن شۇڭا سېرىق رەڭگە بوياپ، چاچلىرىمنى، ساقاللىرىمنى مۇشۇنداقچۇ قىلىمەن دەيدۇ. ئەمما ئېھرام باغلاش مەسىلىسىگە كەلسەك، مەن سەككىزىنچى كۈنى ئېھرام باغلايمەن. قالغان ئادەملەر مانا شۇ زىلھىججىنىڭكى بىرىنچى كۈنى، شۇ ئەتىگەندە ئېھرام باغلايدىكەن، مەن ئۇنى ئۇنداق قىلماسلىقىم. نېمە ئۈچۈن دېسە، چۈنكى مەن كۆرمىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئېھرام باغلايدۇ، ھەتتاكى مانا قوزغالغاي ئۇ ئادەم بىلەن شۇ ھەج قىلماقچى بولغان ئادەمنىڭكى نېمىسى، مىنىدىغان ئۇلاغ قارىسى. مىنىدىغان ئۇلاغ قارىسىدىن ئىبارەت بولغان ئۇ ئادەم، مانا مىناغا چىقىمىز دەپ، ئاشۇ مەككىدىن قوزغىلىپ ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن نېمە قىلغان؟ ئېھرامچۇ باغلىغان. يەنى زىلھىججىنىڭكى سەككىزىنچى كۈنى مانا ئېھرامچۇ باغلىغان. مەن ئۇنى كۆرگەنلىكىم ئۈچۈن شۇڭا مەن زىلھىججىنىڭكى سەككىزىنچى كۈنى مىناغا چىقىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەرپات چىقىشتىن بىر كۈن بۇرۇن، مەن شۇ كۈننىڭ ئۆزىدە ئېھرام باغلاپچۇ قىلىمەن دەپ، مانا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. بابۇ تەيەممۇنى فىل ۋۇدۇئى ۋەل غەسلى. 31-باب. مانا ئوڭ تەرەپتىن باشلاشنىڭكى بابىدۇر. تاھارەت ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ۋە يۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە. بۇ ئوڭ تەرەپتىن باشلاشچۇ كېرەك. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى تەيەممۇن. ئەسلى يۇم دېگەن بەرىكەت دېگەن گەپ. بۇ يەردە تەيەممۇن دەپ كەلسە، ئەل ئىبتىدا فىل يەمىن. يەنى ئوڭ تەرەپتىن نېمە قىلىش؟ باشلاش دېگەن نېمە قىلىمىز؟ بۇ يەردە مەنىچۇ ئېيتىمىز. يەنى تەرەت ئالغان ۋاقتى ئۆزىدە ئوڭ تەرەپتىن باشلاشچۇ، بۇنىڭكى ھۆكمىسى قانداق؟ ۋە يۇغان ۋاقتى ئۆزىدە. مەيلى، تەرەت ئالغان ۋاقتىمىزدا ئەزالىرىمىزنى يۇيىلى. ياكى قاچا-قۇچا ياكى قولىمىزنى ۋە ھاكازا قانداق بىر جاينى يۇيۇش كەلگەن ۋاقتىمىزدا، ئۇ چاغىمىزدا قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن ئوڭ تەرەپتىن باشلاپچۇ يۇيۇشىمىزچۇ كېرەك. مانا مۇشۇنىڭ ئۈستىگە بايان. ئەمدى تەرەتنى ئالغان ۋاقتىمىزدا ئوڭ تەرەپتىن يۇيۇشنىڭ ئۆزى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. ئوڭ تەرەپتىن نېمە قىلىمىز؟ ئوڭ قولدىن باشلايمىز، ئۇندىن كېيىن سول قولدىن، ئوڭ بىلەكتىن، ئۇندىن كېيىن سول بىلەكتىن، ئوڭ پۇتتىن، ئۇندىن كېيىن سول پۇتتىن. يۈزنى يۇغان ۋاقتىمىزدا ئوڭ تەرەپتىن باشلاپ، ئۇندىن كېيىن سول تەرەپتىن مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا مانا ئاشتاقچۇ يۇيۇپ، ئاشتاقچۇ قىلىمىز. بۇ تاھارەتنىڭكى ئىچىدىكى بولغان بىر سۈننەتنىڭكى نېمىسى ئۇ قاتارىدىن. ئەمدى غەسىل دېگەندىكىن، ئەسلى ۋۇزۇ دېگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭ ئىچىگە كىردى. لېكىن بۇ ۋۇزۇ دېگەن ۋاقىت ئۆزىدە پەقەت مانا بۇ ئىسلام دىنىمىزدا تاھارەت ئېلىشتىن ئىبارەت بولغان مەخسۇس مۇئەييەن بىر شەكىل بار. بۇ شەكىلنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ۋۇزۇ، يەنى تاھارەت ئېلىش دەيدۇ. ئەمما ئۇ ھېلىقى، شۇنىڭغا قارىتىلغان بولغاندىكىن، ئۇنىڭدىن باشقا يۇيۇش مەسىلىسى كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە بۇنى ئۆزىگە ئالمايدۇ. شۇ ئېتىبار بىلەن ۋە غەسىل دېگەن بۇ يەردىكى ئام لەپزىنى كەلتۈرۈشى، مانا تەھارەت ئېلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئوڭ تەرەپتىن باشلاشتىن باشقا، يەنى ھەر قانداق بىر نەرسىنى، مەسىلەن، يۇيۇپتۇ. مەسىلەن، غۇسۇل قىلغان ۋاقتىدا بەدەنلىرىنى يۇيۇپتۇ، چاچلىرىنى يۇيۇپتۇ، باشقا يەرلىرىنى يا باشقا بىر ئىشنى يۇيۇش ئىشلارنى قىپتۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يا باشقا بىر نەرسىلەرنى يۇيۇپتۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئوڭ تەرەپتىن نېمە قىلىشىمىز كېرەك؟ مانا باشلىشىمىز كېرەك. بۇ مانا مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى بىر نېمىسى، ئۇ ئەخلاقى ۋە شۇنىڭدەك ئىسلام دىنىمىزنىڭكى بىر شوئار دېسەكچۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن خەت يازغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭ خېتىمىز ۋە ئۇنىڭدىن باشقا، كىيىم-كېچەك كىيەيلى، دېگەنىدەك، مانا ئۆيگە كىرەيلى دېگەنىدەك مۇشۇنداق مەسىلىنىڭ ئۆزىدە ئوڭ تەرەپتىن باشلاپ، ئوڭ تەرەپتىن باشلاپ نېمە قىلىمىز؟ كىيىمىز ھەم كىرىمىز. بۇ نېمە ئۇ؟ مۇئمىننىڭكى بىر ئەخلاق نېمىسى. 167-بەت، ھەدىس. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئىسمائىل، دېدى ئىسمائىل. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە خالىد، خالىد بولسا ھەپسىكى، سىرىننىڭكى قىزى بولغان ھەپسىدىن رىۋايەت قىلىدۇ. مانا بۇ ھەپسە بولسا ئۇممۇ ئەتىيە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئۇممۇ ئەتىيە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ ئاياللار ئۈچۈن ئۆزىنىڭكى قىزىنى يۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە. يەنى ئۆزىنىڭكى قىزىنى يۇيۇشتا، يەنى ئۆزىنىڭكى قىزىنىڭكى، ئۆلۈپ كەتكەن شۇ قىزنى يۇيۇشنى ئىرادە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يۇيىدىغان ئاياللارغا، يەنى ئۇممۇ ئەتىيە قاتارلىق ئاياللار بارتى بىر قانچە. مانا شۇ ئاياللارنى مانا يۇيىمىز ئەمدى دېگەن ۋاقتىنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداقچۇ دېگەن. نېمە دېگەن؟ ابدأن بميامنها وموضع الوضوء منها دېگەن. باشلاڭلار سىلەر شۇ قىزىمنىڭكى ئوڭ تەرىپىدىن باشلاڭلار. يەنى يۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە ۋە تەرەت ئالغان جايلىرىدىن شۇ قىزىمدىن تەرەت ئالغان، مەن تەرەتنىڭكى جايلىرىدىن. شۇ قىزىمنىڭكى تەرەتنىڭكى جايلىرى بار. يەنى تەرەت ئالسا نەنى يۇيتتى؟ مەسىلەن، قولىنى، يۈزىنى، پۇتىنى يۇيتتى. ئانداق بولغاندىن كېيىن شۇ يەردە نېمە قىلىڭلار؟ مانا غۇسۇل قىلىپ، ئۇنى مېيىتنى يۇغان ۋاقتى ئۆزىدە قىزىمنى بۇ يەردىنچۇ باشلاڭلار دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئاياللارغا ئاشۇنداق، يەنى مېيىتنى يۇغان ۋاقتى ئۆزىدە مۇشۇنىڭغا بۇيرۇق قىپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ بۇيرۇق ئاساسەن تەرەت ئالغان ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ بۇنىڭغا ئوڭ تەرىپىدىنچۇ باشلىشىمىزچۇ كېرەك دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قىزى تۆت. مانا بۇ ھەممىمىزگە مەلۇم. زەينەپ، ئۇممۇ كۇلسۇم، رۇقىيە، پاتىمە. مانا بۇ ما رىۋايەتنىڭكى ئۆزىدە بەزىلەر دەيدۇ، زەينەپنىڭكى ۋاپات بولغان ۋاقتىنىڭكى ئۆزىدە مۇشۇنىڭغا مۇشتاق دېگەنتى دېگەن رىۋايەت بار، بۇ سەل نېمە. يەنە بىر رىۋايەتتە ئۇممۇ رۇقىيە دېگەن، ئوسمان رازىياللاھۇ تائالانىڭكى ئايالى بولغان، مانا ئوسمان رازىياللاھۇ تائالا ئايالى بولغان رۇقىيە ۋاپات بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە مۇشتاقچۇ دېگەنتى دېگەندە. يەنە بەزىلەر ئۇممۇ كۇلسۇم دېگەن مۇشۇ قىز مانا ۋاپات بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە مانا مۇشۇ گەپنىچۇ نېمە قىلغانتى بۇنى دېگەنتى دەپ مانا، شۇ مۇشتاق نېمە بار؟ رىۋايەتچۇ بار. 168-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ھەپس ئىبن ئۆمەر. دېدى ئۇ ھەپس، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە شۇبە. دېدى ئۇ شۇبە، خەۋەر بەردى ماڭا ئەشئەس ئىبن سۇلەيم. دېدى ئۇ ئەشئەس، ئاڭلىدىم مەن، مېنىڭ ئاتامدىن، ئاتام بولسا مەسرۇقتىن، مەسرۇق بولسا ئائىشە رازىياللاھۇ تائالا ئانھادىن. دېدى ئائىشە، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى قىزىقتۇرتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئوڭ تەرەپتىن باشلاش، ئۆزىنىڭكى كەش كىيىشىدە، ساقال تاراشتا، ساقال چاچنى تاراشتا ۋە تەرەت ئېلىشتا، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىشىدا، ئىشىدىكى ھەممىسىدە. مېنى ئىشىدىكى ھەممىسىدە ئوڭ تەرەپتىن باشلاش نېمە قىلدى؟ قىزىقتۇرتتى، يەنى ئۇنچە ياقتۇرتتى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، تەرەت ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، كىيىم-كېچەك كىيگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ھەر قانداق بىر ياخشى ئىشنى باشلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە قەيەردىن باشلىشىمىز كېرەك؟ ئوڭ تەرەپتىنچۇ باشلىشىمىزچۇ كېرەك. مانا ئۆيگە مېھمان كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بىر نەرسە سۇنۇپ، بىر نەرسە بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئوڭ تەرەپتىن باشلاش كېرەك. ئەمدى بۇ يەردە، يۇئجىبۇ، ئەجەبە يۇئجىبۇ دېگەن گەپ قىزىقتۇردى دېگەن گەپ. يەنى ئەجەبە يەئجىبۇ، يەنى قىزىقتى دېگەن گەپ. ئەجەبە قىزىقتۇردى. قىزىقتۇردى دېگەن گەپ، يەنى قىزىقتۇردى، بىر ئادەم قىزىقىپ قالسا نېمە بولىدۇ؟ ئۇنىڭغا، ئۇنى ياخشى كۆرۈپ قىزىقىپ قالدى دېگەن گەپ. يەنى ياخشى كۆردى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. تەنەئۇلى دېگەن، نەئل دېگەن كەش دېگەن گەپ. ئانداق بولغاندا تەنەئۇل ئۆزىنىڭكى كەش كىيگەن ۋاقتى ئۆزىدە. ئەمدى تەرەججۇل، رەججەلە، تەرەججەلە، يۇتەرەججەلە تارىدى دېگەن گەپ. ساقىلىنى، مۇشۇ چېچىنى نېمە قىلدى، ئۇنى تارىدى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى ئانداق بولغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ساقالنى تاراش، شۇنىڭدەك كەش كىيىش، ئۆتۈك كىيىش ۋە ئۇنىڭدىن باشقا تەرەت ئېلىش ۋە ئۇنىڭدىن باشقا ئىشلىرىنىڭكى ھەممىسىدە ئوڭ تەرەپتىچۇ باشلايتتى. ھەر قانداق بىر ئىش. ئەمما خالاغا كىرگەن ۋاقتى ئۆزىدە، بۇ يەرنىڭكى ئۆزىدە سول قولى بىلەنچۇ، سول پۇتى بىلەنچۇ كىردى. ئوڭ پۇتى بىلەنچۇ چىقتى. بۇ ئايرىم ھەدىس بار، بۇ ئۇنىڭغا بارمايدۇ تەخەسسۇس. خاس ما ھەدىس، ئەمدى بولمىغاندىكىن. ئانداق بولغاندىكىن، تەرەت ئالغان ۋاقتى ئۆزىدە بىز قانداق قىلىشىمىز كېرەككەن؟ ئوڭ تەرەپتىن باشلىشىمىز كېرەككەن. ئوڭ تەرەپتىن باشلىغان ۋاقتى ئۆزىدە بۇ بىر نېمە بولغان بولىدۇ؟ سۈننەتچۇ بولغانچۇ بولىدۇ ئەمدى. بابۇ ئىلتىماسىل ۋۇدۇئى ئىزا ھانەتىس سالاتۇ. 32-باب. تارەت سۈيىنى ئىزدەشنىڭكى بابىدۇر. قاچانكى ۋاقتى كەلسە ناماز. يەنى نامازنىڭ ۋاقتى كەلگەن ۋاقتىمىزدا تارەت سۈيىنى نېمە قىلىش كېرەك؟ ئىزدىسەكچۇ بولىدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى ئىلتىماس. مانا لەمەسە يەلمىسۇ دېگەن سىلىدى دېگەن گەپ، ئىلتەمەسە دېگەن سىلاپ ئۇنى تاپتى دېگەن گەپ، يەنى ئىزدىدى دېگەن مەنىدە بولىدۇ. ۋەدۇ دېگەن گەپنىڭ ئۆزى نەچچە قاتار دېيىلدى، ئۇ ۋانىڭكى ئۆزى زىبەر ئوقۇلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە تارەت سۈيى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمما ۋانىڭكى ئۆزى پەش ئوقۇلغان ۋاقىت ۋۇدۇ دەپ ئوقۇلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ بۇنىڭكى مەنىسى تارەت دېگەن گەپ ياكى تارەت ئېلىشتىن ئىبارەت بولغان مەسدەر مەنىسى شۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە، ئەمدى بىز، يۇقىرىقى، نېمىگە ئاساسەن تەرەت ئېلىشنىڭكى سۈننەت ۋە ئۇنىڭكى ئالدىدىكى بابلاردا پەرز دېگەنلىدەك بۇنى بىز نېمە قىلدۇق؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بايان قىلىپ بەردى، دەپ بەردى ۋە ئۆز ئەمەلىيىتى ئارقىلىق كۆرسەتتى. بۇنىڭغا قارىتا تەرەت ئېلىشنى بىرەر قۇر نېمە قىلدۇق؟ ئۇنىڭدا بىلدۇق. بىلگەندىن كېيىن ئەمدى، تارەتنى قانداق چاغدا ئالىتتۇق؟ ئايەتكە ئاساسەن، ئىزا قۇمتۇم ئىلەس سالاتی دېگەن، يەنى نامازغا قوپساڭلار دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى سىلەر تەرەتسىز بولۇپ، نامازنى ئوقۇشنى ئىرادە قىلساڭلار دېگەن گەپچۇ بولىدۇ. بىز ئىرادە قىلدى دەپ نېمە قىلىمىز؟ ئۇ يەردە مەنە ئېيتىمىز. بولمىسا، ناماز قوپقان ۋاقىتنىڭ ئۆزىدە تەرەت ئېلىڭلار دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ھېلىقى ھازىرقى مۇشۇ قۇرئانچىلار بۇنىڭ نېمە دەپ مەنە ئېيتىدۇ؟ بۇ چۈنكى بۇلىنىڭكى، ئاشۇ، ئەگەر قۇرئان بويىچە، ئۆزىمىزنىڭ پىكرى بويىچە مۇشۇنداق مەنە ئېيتىمىز دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قاچانكى تۇرساڭلار نامازغا دېگەن گەپ بۇ ئايەت شۇ. نامازغا تۇرساڭلار، ئۇ چاغنى يۈزۈڭ، قولۇڭنى، يۈزۈڭنى يۇيۇڭلار دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە نامازغا، قوپۇپ، يەنى شۇنداق ئولتۇرۇپ قوپقان ۋاقىتنىڭ ئۆزى تەرەت بولسۇن، بولمىسا تەرەت ئېلىش دېگەن گەپ بولىدۇ. لېكىن بۇ شۇ ئىشنى قىلامدۇ، قىلمامدۇ؟ مانا ئۇ ئىشنى شۇ قىلمايدۇ. مانا بۇنىڭغا قارىتا جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ۋە شۇنىڭدەك مانا سەلەپلەرنىڭكى ئاشۇ كۆرسىتىپ بەرگەن ئاشۇ تەلىمات بويىچە تەرجىمە قىلىدۇ ۋە تەپسىر قىلىدۇ بەلكىم. مانا بۇ. ئانداق بولغاندا بىز ئۇ يەردىكى ئۆزىدە، يەنى نامازغا قوپساڭلار دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ناماز ئوقۇشنى ئىرادە قىلساڭلار، ناماز ئوقۇشنى ئىرادە قىلساڭلار، سىزدە تەرىتىڭ يوق ۋاقىتتا دېگەن ئاشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا تەپسىرچۇ قىلىمىز. ئەمدى بۇ يەردە غەيرىل مۇھدىسىن، يەنى مۇھدىسىن، تەرەتسىز بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە دېگەن ما ھەدىسنىڭكى نېمىسىگە ئاساسەن ئۇ يەردە نېمە قىلىمىز، ئۇنى تەخەسسۇسلاشتۇرىمىز دېگەن. ئۇنداق بولغاندىكىن تەرەت نامازنى ئوقۇشقا ئىرادە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە تەرىتىمىز بولمىسا، ئاندىكى تەرەتچۇ ئالىدىكەنمىز. ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە بىلەن ئالىمىز تەرەتنىڭكى ئۆزىنى؟ سۇ بىلەن. سۇ بىلەن ئېلىش كېرەك. ئۇنداق بولغاندىكىن سۇنىڭكى ئۆزىنى تەلەپ قىلىشتا بىر مۆمىن مۇسۇلمان نىسبەتەن ۋاقىت كىرىشتىن بۇرۇن تەلەپ قىلىپ ئىزدەپ تېپىش كېرەكمۇ؟ ياكى ۋاقىت كىرىپ بولغاندىن كېيىن قىلىش كېرەكمۇ؟ مانا ھەتتا مۇشۇنىڭ تارتىپچۇ نېمە قىلىدۇ؟ يەنى بۇ يەردە دەيدىكى، تاھارەتنى سۈيىنىڭكى ئۆزىنى ۋاقىت كىرىشتىن بۇرۇن ئىزدەپ ئۇنداق قىلمىسىڭىزمۇ، تاھارەتنىڭكى ئۆزىنى، مانا ئۇ سۇنىڭكى ئۆزىنى ۋاقىت كىرگەندىن كېيىن شۇ چاغدا ئىزدىسىڭىزمۇ نېمە بولىدۇ. ئۇ ئۇنىڭدىن بۇرۇن ئىزدەش نېمە ئەمەس ئۇ؟ ئۇ مۇھىمچۇ ئەمەس. ئۇ چاغنىڭ ئۆزى پەرز ياكى نەرسىچۇ ئەمەس دېمەكچى. ئەمما بۇ ئادەمنىڭكى قەلبى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا ھەدىسىگە ئاساسەن، مانا داۋاملىق ناماز ئوقۇش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن تەييارلىق قىلىپ تۇراي دەپ، يەنى ئىدىيە تەرەپتىن تەييارلىق قىلىپ ۋە ئۇنى ئالدىراشتىن ئىبارەت بولغان، مانا ۋاقىتتىن بۇرۇن، مانا بۇ ئادەم سۇ تېپىپ، تەرەت ئېلىپ تۇرسا تېخىمۇ نېمە ئۇ؟ ياخشى، تېخىمۇ ئەۋزەل. ئەمما مەن ۋاقىت كىرگەن ۋاقىت ئۆزىدە سۇنى تەلەپ قىلىپ، سۇنى ئىزدەپ، شۇ چاغنىڭ ئۆزىدە مەن تەرەت ئېلىپ قىلسامچۇ بولىدۇ دېسە، ئۇنىڭدىن ھېچقانداق نېمە يوق، چاتاقچۇ يوق. دېدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا. ھازىر بولغان ئىدى بامدات ناماز. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىر چاغنىڭ ئۆزىدە ئائىشە بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە، قالغان ساھابىلەرچۇ نېمە قىپتىكەن؟ سەپەرگە مېڭىپتىكەن. سەپەرگە ماڭغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ كېچىچە ماڭىدۇ، ئۇنىڭدىن كېيىن نېمە بولىدۇ؟ ئاندىن كېيىن ناماز ۋاقتى بولىدۇ. ناماز ۋاقتى بولغان ئىدى دەيدۇ. شۇ ناماز ۋاقتى بولغان ۋاقتى ئۆزىدە ئىزدەلدى سۇنى. ۋاي، ئەمدى ناماز ۋاقتى تاڭ ئېتىپ كەتتى، ئەمدى ئەزان چىقتى. ۋاي، ناماز ئوقۇيلى، مېڭە تەرەت ئالدى دەپ شۇ چاغ ئىزدەلدى. يەنى ساھابىلەرنىڭ ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ساھابىلەرنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزى نېمە قىلدى؟ سۇنىچۇ ئىزدىدى. شۇ چاغنىڭ ئۆزىدە سۇ تېپىلمىدى. تېپىلمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن تەيەممۇم نېمە قىلدى؟ چۈشتىكى، قۇرئانى كەرىمدىكى تەيەممۇمنىڭكى ئايىتىچۇ شۇ چاغنىڭ ئۆزىچۇ چۈشكەن. ئانداق بولغاندىن كېيىن، بۇنىڭغا ئاساسەن قانداق قىلىش كېرەككەن؟ مانا سۇنى تەلەپ قىلىپ ئىزدەش، تېپىشنىڭكى ئۆزى ۋاقىت كىرگەندىن كېيىن تاپسىمۇچۇ بولىدىكەن. ۋاقىت كىرىشتىن بۇرۇن تېپىشىمىز كېرەك، ھەممىنى تەلەپ قىلىپ قويۇش كېرەك دېگەن ئىشچۇ يوق. ئەگەر ئۇنداق بولۇپ قالغان بولسا، تېخىمۇچۇ ياخشى. ئەگەر ۋاقىت كىرگەندىن كېيىن ئىزدەيمەن دېسە، ئۇ چاغ گۇناھكارچۇ بولمايدۇ. ئۇمۇ رۇخسەت دەيدۇ. 169-بەت. نېمە؟ ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە ئىمام مالىك. ئىمام مالىك بولسا ئىسھاق ئىبن ئابدۇللا ئىبن ئەبى تەلھىدىن. بۇ ئادەم بولسا ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى جەزمەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى. كۆردۈم. ۋاھالۇكى، مانا ۋاقىت بولۇپ قالغان ئىدى ئەسىرنىڭكى نامىزى. يەنى ئەسىرنىڭ نامىزىنىڭ ۋاقتىچۇ نېمە قىلىپ قالغان؟ بولۇپ قالغان ئىدى. شۇنىڭ بىلەن بولۇپ قالغان ۋاقىتتا كېيىن، ئاندىن كېيىن تەلەپ قىلدى، ئىزدىدى ئادەملەر تاھارەت سۈيىنى. پەس ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلالمىدى؟ ئۇلار تاپالمىدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ئەسىرنىڭ ۋاقتى كىرگەندىن كېيىن ئۇلار سۇنى ئىزدەپ، ۋاي، تەرەت ئالىمىز دەپ ئاشتاق ئۇنى تاپالمىدى. تاپالمىغاندىن كېيىن شۇنىڭ قانداق قىلدى؟ شۇنىڭ بىلەن كەلتۈرۈلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا بىر تاھارەت سۈيىنى كەلتۈرۈلدى. تاھارەت سۈيىنى كەلتۈرگەندىن كېيىن قويدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ قاچىغا ئۆزىنىڭكى مۇبارەك قولىنىچۇ قويدى. يوق، تۆپ ئوچۇق بىر قاچا ئەمدى، يەنى ئىۋرىقتەك ئەمەس، داستەك. شۇنىڭ بىلەن قولىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ قاچىنىڭكى ئىچىگە نېمە قىپتۇ؟ قويۇپتۇ. قويۇپ قويغاندىن كېيىن ۋە بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەملەر شۇكى تەرەت ئالغايلار، ئۇلار بۇ قاچىدىن. قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ قاچا سەل يوغانراق قاچا ئىكەن. يوغانراق قاچا بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ما تەرەپتە شۇنداق قولىنى قويۇپ، ئۇندىن كېيىن ئا تەرەپتە سىلەر نېمە قىلىڭلار؟ تەرەت ئېلىڭلار دەپتۇ. تەرەت ئېلىڭلار دېگەندىن كېيىن شۇڭا ئۇلار نېمە قىلدى؟ تەرەتچۇ ئالدى. ئەمدى بۇ يەردە بۇ قاچىنىڭ ئۆزى، بەلكىم ئۇ ساھابىنىڭكى 300، 400 ئەتراپىدىكى ساھابە بار، بۇ باشقا رىۋايەتتە بۇ نېمە قىلدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇنى دېيىلىدۇ. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئەنەس، كۆردۈم مەن سۇنى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، يەنى قولى بار سۇنىڭكى ئۆزىنى ئېلىپلام، زېھنىي خارىجىي ئەھد. يەنى سۇنىڭكى ئۆزىنى بۇلۇقۇشۇپ چىقىدۇ ئۇ سۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بارماقلىرىنىڭكى تەھتىدىن سۇ بۇلۇقۇشۇپ چىقىۋاتقانلىقىنى مەن نېمە قىلدىم؟ كۆردۈم. ھەتتاكى تەرەت ئالدىلار ئۇلار مىن ئىندى ئاخىرىھىم. مانا ئۇلار تەرەت ئالدى، ئۇلارنىڭ بېشىدىن تارتىپ ئۇلارنىڭ ئاخىرغىچىلىك ھەممىسى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدىن مانا تەرەتچۇ ئالدى دەپ، مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇچۇ مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا تاھارەت سۈيىنىڭكى ئۆزىنى ۋاقىت كىرىشتىن بۇرۇن ئەمەس، ۋاقىت كىرىپ بولغاندىن كېيىن ئىزدەپ يۈرۈپ، ئاندىن كېيىن تېپىپ، تەرەت ئېلىپ، مۇنداق نېمە قىلسىمۇ نېمە ئىكەن؟ بولىدىكەن. چۈنكى ناماز ۋاقتى، نامازنىڭ ۋاقتى نېمە؟ كەڭرى. مانا ئەڭ ئاز بولغان چاغدا يېرىم سائەت، مەسىلەن، ئەڭ ئاز نامازنىڭ ۋاقتى قاۋۇ، ئەڭ ئاز نامازنىڭ ۋاقتى نامازشەم. نامازشەمنىڭكىدە بەزىلەر شۇ قىزىل تۈگە، مانامۇ تۈگەپ كېتىدۇ دەپ، شۇ ۋاقتى ناھايىتى قىسقا دەپ قارايدۇ، مەسىلەن، شاپىي مەزھەپتىكى. ئەمما بىزنىڭكى كۈن ئۇلۇغ تۇغاندىن تارتىپ مۇشۇ غەرب تەرەپتىكى ئاقلىق يوقىغۇچىلىق بولغان ئارىلىقتا دەيمىز. ئەمما قىزىل تۈگىگەندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئوقۇشنىڭكى ئۆزى مەكرۇھ دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا نامازنىڭكى ۋاقتى، يەنى، 1 سائەت، 1.5 سائەت، 2 سائەت ۋاقتىچۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ ۋاقىتتىن تارتىپ چىقىپ بولغان ئارىلىقتا ھەر بىر نامازنىڭكى ئۆزىنى شۇ ۋاقىت، شۇ ۋاقىتنىڭ نامىزىنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا ئوقۇسا نېمە ئۇ ئادا تاپقان بولىدۇ. ئەمما بۇنىڭغا قارىتا، ۋاقىتنىڭكى بېشىدا ئوقۇش قانداق، ئوتتۇرىدا ئوقۇيمىزمۇ، سەل كېيىنكىرەك ئوقۇساق ئەۋزەلمۇ دېگەنلەرنىڭ ئۆزىدە ئۇ چاغدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا نېمە بولغان؟ ھەر بىر نامازنىڭكى، شۇ يىللىق شارائىت ھەم شۇ ئەھۋالغا قاراپ، ئاندىن كېيىن بۇ ئۆزگىرىدۇ. شۇنىڭغا قاراپ، بەزىلەر دەيدۇ، ھەر قانداق ۋاقىتتا بىرىنچى قېتىم ئوقۇشىمىز ئەپزەل دەيدۇ. بەزىلەر ياق، يامغۇر ياغقان ۋاقىت ئۆزىدە ياكى دېھقانچىلىق، چارۋىچىلىق، مۇنداق ئىش بولغان ۋاقتىمىزدا مانداق چاغدا ئوقۇشىمىز سەل ئوبدان، جامائەت ئوبدان يىغىلىۋالسۇن. ئۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. مەسىلەن، مۇشۇ، ھەنىفىي مەزھەپنىڭ ئۆزىدە بامدات نامىزىنىڭكى ئۆزىنى سەل ئاقارتىپ ئوقۇشىمىز سەل ئەپزەل دەيدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم ھەدىسى بار، سەل ئەسپىرۇ دەپ، سەل ئاقارتىۋاراق ئوقۇڭ دەپ. ئۇنىڭدىن باشقا، مەن بۇ ئەتىگەندە ھېلىقى ئۇخلايدىغان جىق ئادەمنىڭكى ئۆزى ئۇخلايدىغان، مانا مۇشۇنداق بىر ئەھۋال بولغاندىن كېيىن، مانا جامائەتكە نېمە قىلىش كېرەك؟ جامائەت جىق چىققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز، جامائەت چىققان ئادەمنىڭ ئۆزى مانا بۇ ساۋابنى جىق ئېلىۋالىدۇ. بۇ ئېتىباردا سەل كېچىكتۈرۈپ ئوقۇشىمىز سەل ئەپزەل دەيدۇ. بولمايدۇ دېمەكچى ئەمەس. بولمايدۇ دېمەكچى ئەمەس. بىرىنچى قاتار ئوقۇساق ئۇچۇ بولمايدۇ دېمەكچى ئەمەس. قالغان مەزھەپتىكىلەرنىڭكى ئۆزىمۇ ئۇ كۈن، ھېلىقى بەك ئاقىرىپ كەتكەن ۋاقىتتا ئوقۇساق بولمايدۇ دېمەكچى ئەمەس. ئۇنىمۇ ئەپزەل بىرىنچى ۋاقىتنىڭ ئۆزىدە دېگىنىچۇ شۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، ۋاقىت مۇشۇنداق كەڭ بولغاندىن كېيىن، ۋاقىت چىقىپ كەتمىگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاشۇ، سۇنى، ئىزدەپ، تەرەت ئېلىپ، ئاشۇنداق ناماز ئوقۇسا نېمىكەن، مانا جامائەتكە ئۈلگۈگۈدەك، بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بولىدۇ ئەمدى. بابۇل مائىللەزى يۇغسەلۇ بىھى شەئرۇل ئىنسان. بۇ بىر سۇنىڭكى بابىدۇركى، يەنى 33-باب. بۇ بىر سۇنىڭكى بابىدۇركى، يۇيۇلىدۇ ئۇ سۇ بىلەن ئىنساننىڭكى تۈكىنى. ئەمدى ئىنساننىڭكى تۈكىنى يۇيۇلىدىغان سۇ قانداق بولىدۇ؟ بۇ سۇدا تەرەت ئالىمىزمۇ، ئالمايمىزمۇ؟ پاكىزمۇ، پاكىزچۇ ئەمەسمۇ؟ دېگەنلىكنىڭكى نېمىسى بولغان بولىدۇ ئۇ؟ مېنى، ئۈستىدىكى باب. يەنى بىر ئادەم ئىنساننىڭكى تۈكىنى، يۇيۇپتۇ. تۈكىنى يۇقاندىن كېيىن بۇ سۇنىڭكى ھۆكمى نېمە؟ مانا بۇ سۇنىڭكى ئۆزى پاسكىنا بولامدۇ، تەرەت ئېلىشقا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭغا قارىتا ئاندىكى تۆۋەنكى ئىمام بۇخارىينىڭ كەلتۈرگەن تەلىق نېمىسىگە ئاساسەن، يەنى ئىنسانلارنىڭكى ئەزالىرى ئىشلىتىپ، ئەزالىرىغا ئىشلىتىپ، ئېشىپ قالغان، يا ئەزالىرىنى يۇيىمەن دەپ تۈكىنى ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنى يۇيۇپ، مۇنداق، چىقىپ قالغان سۇنىڭكى ئۆزىدە تەرەت ئالساق بولامدۇ، بولمامدۇ؟ ئۇنىڭدىن باشقا، مانا بۇ ھېلىقى ھايۋانلارنىڭكى ۋە شۇنىڭدەك ئىنسانلارنىڭ ئىچىپ قالغان سۈيىنىڭكى ئۆزىدە بۇنى تەرەت ئالساق بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈچۈن نېمە قىلماقچى بۇ يەردە دېمەكچى ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىنساننىڭكى تۈكىنى، يۇيىدىغان نېمە ئۇ؟ سۇ. ئىنساننىڭكى تۈكىنى، يۇيىدىغان، سۇ بۇ قانداق دېسە، ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشى پاكىز. يەنى پاكىز دېگەننىڭ ئۆزىدىن بۇ يەردە ھەرگىز بۇ ھېلىقى ئۆزىنىڭ تەبىئىتى كۆتەرمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىچمىسىڭىز مەيلى. بۇ يەردە دېۋاتقىنى قۇرئانى كەرىمدىكى فەلەم تەجىدۇ مائەن فەتەيەممەمۇ سائىدەن تەييىبەن دېگەن، سىلەر سۇ تاپالمىساڭلار، سىلەر تەيەممۇم قىلىڭلار دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بىر ئادەم قوپۇپ، بىر ئادەمنىڭكى، مەسىلەن، چېچىنى ياكى تىرمىقىنى يا بىر نەرسە يۇيۇپتىكەن. يۇغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئۇ يەردە ئۇ سۇ بار. ئۇنىڭدىن باشقا سۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ سۇ تەرەت ئالامدۇ، ئالمامدۇ؟ تەرەت ئېلىشقا بولامدۇ، بولمامدۇ؟ تەيەممۇم قىلىمىزمۇ يا تەرەت ئالىمىزمۇ؟ يەنى بۇ دېگەن گەپ. بۇ يەردە ئەگەر ئا سۇدىن باشقا يەنە بىر سۇ بولۇپ قالسا، ھېچقانداق بىر ئادەم ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا سۇدا، تەرەت ئالماسا، ما سۇدا ئالدى دېمەكچى ئەمەس. بۇ يەردە ئاشتاق بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە، ئۇنىڭدىن كېيىن ئا سۇدا نېمە قىلىمىز؟ تەرەتچۇ ئالىمىز. ئۇ چاغدا ما سۇ دېگەن ئانداق قىلىپ قويدى دەپ ئولتۇرۇپ، ئۇنىڭدا ئاندىن كېيىن سۇ تاپالمىدىم دەپ ئولتۇرۇپ، تەيەممۇم قىلسىڭىز نامازچۇ دۇرۇس بولمايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە گەپچۇ بولىدۇ. شۇڭا بۇ گەپنى دېيىشتىكى سەۋەبچۇ شۇ ئەمدى. بۇ يەردە ئاپىرىپلا ئىنساننىڭكى تۈكلىرىنى، ئەزاسى يۇغان سۇنىڭكى ئۆزىنى نېمە دەيدىكەن؟ ئىمام بۇخارىي دىننىڭكى ئۆزى پاكىز دەيدىكەن دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. بۇ يەردە دىنىي تەرەپتىن پاكىزلىق، يەنە بىرسى ئۆرپ-ئادەت تەرەپتىن پاكىز دەپ قارالغان نەرسە دەپ ئىككى خىل بۆلۈنىدۇ. دىنىمىزدا پاكىز دەپ قارالغان نەرسە ئۆرپ-ئادەت دېمەسلىكى مۇمكىن. ئۆرپ-ئادەتتە پاكىز دېگەن نەرسىنىڭكى ئۆزىنى، مەن دىنىمىزنىڭكى ئۆزىگە چۈشمىگەندىن كېيىن، ئۇنى چوڭ، ئۇنى پاكىز دېمەسلىكى مۇمكىن. مەسىلەن، ئۆرپ-ئادەتنىڭكى ئۆزىدە ئىنسانلارنىڭكى ئۆزى، مەسىلەن، ھاراق ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى بۇلار ئىچىدۇ. بۇنىڭكى ئىچىشنىڭكى ئۆزى نېمە بۇ؟ بۇنى پاكىز دەپ ئېتىقاد قىلىپ، ئۇنى ئىچىدۇ سۇ دەپ. ئەمما دىنىمىزنىڭ ئۆزى نېمە بۇ؟ ھارام. ھارام دېگەن نەرسە نېمە بۇ؟ پاسكىنا. بۇ سۈيدۈكلەر ئوخشاش دېگەن گەپ. سۈيدۈكلەر ئوخشاش دېگەن بولغاندىكىن بۇنى، دىنىمىزدا بۇنى نېمە قىلىدۇ؟ بۇنى ھارام، پاسكىنا دەيدۇ. ئەمما، ئۆرپ-ئادەتتە ئۇنداق دېمىگەنلىكى ئۈچۈن ئۇنى شۇ ئاشتاق دەيدۇ. دىنىمىزدا، مەسىلەن، مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ۋە ئۇنىڭدىن باشقا يەنە تۆۋەندە كېلىدۇ، مۇشۇ قۇدۇق سۈيى ۋە ياكى، بۇراپ نېمە دېگەنلىدەك. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى دىنىي تەرەپتىن بۇ پاكىز. يەنى ئۇ پاكىز دېگەنلىكتىن شۇ، يەنى شۇ سۇ، شۇنداق نەرسە بولمىغان ۋاقىت ئۆزى ئاندىكى ئىككىنچى بىر ھۆكۈمگە ئۆتۈش مەسىلىسى ئۆزىدە بۇ يەردە پاكىز دەپ بەكىتىلىپ، ئاندىن كېيىن بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىككىنچى بىر ھۆكۈمنىڭكى ئۆزىگە ئىشنىڭكى ئۆتۈشكە بولمايدۇ دەپ بۇ يەردە شۇ قارىلىدۇ. شۇڭا بۇنىڭكى ئۆزىنى پەرق ئېتىشىمىز شۇ كېرەك ئەمدى. ۋە بىرتى ئەتا، كۆمەيتى ئەتا، مانا شۇ ئىنساننىڭكى چېچىدا ھېچقانداق بىر چاتاق كۆمەيتى. يەنى كۆمەيتى دېگىنى بىھىدىن، بەدەل ئەن دېگەن. يەنى كۆمەيتى شۇ ئىنساننىڭ تۈكىدە دېگىنى شۇنى كۆمەيتىكى تۇتۇلغاي شۇ ئىنساننىڭكى تۈكلىرىدىن يىپ، نېمە، ئاغامچىلارنى تۇتۇلغاي. يەنى نېمە قىپتۇ؟ يىپ قىلىپ ئىنساننىڭكى تۈكلىرىنىڭكى ئۆزىدىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىپتۇ؟ ئىنساننىڭكى تۈكلىرىنىڭكى ئۆزىدىن يىپ، ئېگىرىپتۇ. يەنى يىپ ياساپتۇ ياكى ئاغامچا ياساپتۇ. مانا ياسىغان بولسا بۇنى ئاتا رەھىمەھۇللا، بۇنىڭ ھېچقانداق چاتاق يوق. بۇ نېمە ئۇ؟ پاكىز. دەپ مۇشۇنداق دەپ. بۇ گەپنى دېيىشتە، ئاتا رەھىمەھۇللانىڭكى ئۆزى مۇشۇ مىناغا بارغان ۋاقىت ئۆزىدە، مەن ئىنسانلارنىڭكى ئۆزى، يەنى مۇزدەلىپىدە قايتىپ كېلىپ، ئۇنىڭدىكى شەيتانغا تاش ئاتقاندىكى بېشىنى نېمە قىلىدىغان گەپ؟ چۈشۈرىدىغان گەپ. بېشىنى قۇربانلىق قىلىپ، ئۇنىڭدىكى بېشىنى چۈشۈرىدىغان گەپ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ گەپ دەپتىكەن. دېگەندىكى شۇ چۈشۈرگەن تۈكنى ئاپىرىپ سىلەر، يا تانا يا بىر نەرسە قىلساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ يىپ مۇنداق ئېگىرىپ، يىپ ياساپ قىلساڭلار، چاتاق يوق، ئۇ پاكىز. بۇنى، ئۇنى ئۇ ئادەم ئىشلەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ تانىنى ئۈزۈپ يېلىك ئېلىپ ماڭىدۇ، تۇتىدۇ ياكى بولمايدۇ، يىپ بولسا يەنە مۇشۇ كىيىم-كېچەككە نېمە قىلىدۇ، ئۇنى ئاپىرىپ تىكىدىغان گەپ. تىككەندىن كېيىن بۇ ناماز، بۇنىڭ بىلەن ناماز ئوقۇسا نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇس بولغان بولىدۇ. دۇرۇس بولغاندىن كېيىن، دېمەك، ئىنساننىڭكى ئەزاسىنىڭكى ئۆزى نېمە ئىكەن ئۇ؟ پاكىزكەن. دېگەن نېمە چىقىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا گەپ چىقىدۇ. بۇنىڭدىن چىقىدۇكى، ھەرگىز ئىنسانلارنىڭكى ئەزاسىنىڭكى ئۆزىنى ئېلىپ ئاپىرىپ سېتىڭ دېگەنلىك بۇچۇ، بۇ چىقمايدۇ. بۇ چىقمايدۇ. چۈنكى ئىنساننىڭكى ئۆزىنىڭكى ھەر قانداق ئەزانىڭ ئۆزىنى سېتىشنىڭكى ئۆزى بۇ ھارام. چۈنكى ئاللا تائالا مانا ئىنساننىڭكى ئۆزىنى پۈتكۈل مەۋجۇداتتىن ئەڭ ئۇلۇغچۇ قىلغان. يەنى ئەڭ ئۇلۇغ قىلىپ ياراتقان، ۋەلەقەد كەررەمنا بەنى ئادەمە، دېگەن مۇشۇ ئايەتكە ئاساسەن، ۋە ھەمەلناھۇم فىل بەھرى ۋەل، فىل بىررى ۋەل بەھر دېگەن ئايەتكە ئاساسەن، ئىنسان دېگەن نېمە؟ ئۇلۇغ. مانا ئۇلۇغلۇق ئېتىبارى بىلەن ئىنسانلارنىڭكى ئەزاسىنىڭ ئۆزىنى مەيلى قانداق شەكىلدە بولسۇن، ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى مانا سېتىپ تىجارەت قىلىش ئارقىلىق بۇ پۇل تېپىشنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ تۈپتىن ھارام. بۇ قەتئىيچۇ مۇئمىن، مۇسۇلمان ئادەم نىسبەتەن قەتئىي نېمە بولمايدۇ، دۇرۇسچۇ بولمايدۇ. بۇنىڭكى ھارام ئىكەنلىكى ئۇ تەرىپىدىچۇ كەلگەن. ئەمما ئىنساننىڭكى بەدىنى، ئىنساننىڭكى ئەزاسى، گۆشنىڭكى ھارام بولۇشى ھۆرمەت يۈزىسىدىن ھارام بولغان گەپ. ئەمما ئۇ نېمە تەرەپتىن، مەسىلەن، نىجاسەت ياكى باشقا تەرەپتىن ھارامچۇ بولغانلىقچۇ ئەمەس. مانا بۇ ئېتىبار بىلەن ئىنساننىڭكى، مەسىلەن، ئىنسانلارنىڭكى ئۆزىدە، مەسىلەن، چېچى چۈشۈپ كېتىدۇ بىر ئادەملەرنىڭكى. مەسىلەن، ئاياللارنىڭكى، ئەرلەرنىڭكى چېچى چۈشۈپ، مۇشۇ بەدەنلىرى ئۇ يەر بۇ يەر بولۇپ قالىدۇ. مانا مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى ئىنساننىڭكى بەدىنىدە چىققان، مەسىلەن، تۈكلىرى بار، ئۇنىڭدىن باشقا كىرلىرى بار، مەسىلەن، كىر چىقىپ قالىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئىنساننىڭكى بەدىنىدە چىقىدىغان، مەسىلەن، ساقايغان يارىنىڭكى ئۆزى بەزى يەرنىڭكى تېرە مۇنداق چىقىپ قالغانكەن. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بۇ پاسكىنا ئەمەس. بۇ پاسكىنا ئەمەس. بۇنىڭ بىلەن ناماز ئوقۇپ قالسا، ئۇ چاغ ناماز ئۇ بولماپتۇ دېمەيمىز. ئەمما ئىنساننىڭكى بۇ ئەزانىڭكى ئۇ يەردە سېتىشنىڭكى ئۇ يەردە ھارام بولۇشنىڭ ئۆزى ھۆرمەت يۈزىسىدىن بولغان نېمە ئۇ؟ ئۇلۇغلۇق ۋە كاتتىلىقتىن ئىبارەت بولغان. مانا ئاش سەۋەبتىن نېمە بولدى؟ ئىنسانلارنىڭكى ئەزالىرىنى ئېلىپ سېتىشنىڭ ئۆزى بۇ يەردە ھارامچۇ بولغان بولدى. بۇ يەردە ئاپىرىپ ئىنساننىڭكى تۈكى بۇ يەردە پاكىز بولغاندىن كېيىن ئۇنى ئىشلىتىپ مۇنداق قىلسىڭىز بولىدۇ دېگەنلىكچۇ بولمايدۇ. بۇنى ئارىلاشتۇرۇۋالماسلىقچۇ كېرەك. ۋەيلا ئىتلارنىڭكى ئىچىپ ئېشىپ قالغان سۈيىنىڭكى بابىدۇر. ۋە سۇغرىل كىلاب دېگەن گەپ، ئەمدى ما دېگەنگە نېمە ئۇ؟ ئەتفى. يەنى سۇغۇر دېگەن نېمە؟ سۇغۇر، سۇغۇرۇن ئاسارۇن دەيدۇ. سۇغۇرۇن دەيدۇ. بۇ نېمە؟ قېپ قالغان. يەنى بىر ئادەم ياكى بىر ھايۋانات بىر سۇنى ئىچكەن بولسا يا قاچا بىر يەردە ئۇ قېپ قالغان بەقىيە، يەنى قېپ قالغان نەرسىنىڭ ئۆزى سۇغۇر دەيدۇ. يەنى دېمەك، ئىتلارنىڭكى ئىچىپ ئېشىپ قالغان سۈيىنىڭكى ھۆكمى قانداق؟ يەنى بىر يەردە قاچىدا بىر سۇ باركەن، قاراپ قالسا ئىچىپ ئېلىپ قاپتۇ. ئىچىپ قالغان بولسا، بۇ سۇنىڭكى ئۆزىدە تەرەت ئالساق بولامدۇ، بولمامدۇ؟ بۇ پاكىزمۇ، پاسكىنىمۇ؟ بۇنى دېمەكچى. ۋە ئەمدى بۇنىڭدا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇنى پاكىز دەپ قارايدىكەن. ھازىر مۇشۇنى دېمەكچى. چۈنكى ئىمام بۇخارىي بىزنىڭ كاللىمىزدا ئېنىق بولۇشى كېرەككى، ئىمام بۇخارىي كاتتا بىر مۇھەددىس ئالىم. يەنە بىرسىگە ئاندىن كېيىن مۇجتەھىد. مۇجتەھىد بولغاندىن كېيىن بۇ ئايرىم بىر مۇستەقىل ھالەتتە ئىجتىھاد تەرەپتە ئەڭ يۇقىرىغا يەتكەن ئىمام ئەزەم، ئىمام شافىي، ئىمام ئەھمەدتەك مانا شۇ مەرتىۋىگە يەتكەن ئالاھىدە بىر ئالىم. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئەسلى كەسپى ئەڭ يۇقىرى دەرىجە بولغان مۇھەددىسلىك. شۇڭا ئىمامۇل مۇھەددىسىن دەپ نېمە قىلىدۇ؟ ئارىيدۇ. شۇنىڭدەك مانا ئىمام بۇخارىينىڭ سەھىھ بۇخارىيدىن ئىبارەت بولغان كىتابىنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدىن قالسا ئىسلام دۇنياسى ئىككىنچى ئۇلۇغ كىتاب دەپ قارىشى سەۋەبچۇ شۇ. ئەمما ئىمام بۇخارىي شۇ ئېتىبارى بىلەن مانا بۇ شۇ كىتابنىڭ ئۆزىدە تەرجىمەتىل بابنى قويىدۇ. تەرجىمەتىل بابنىڭكى، يەنى بابنىڭكى تېمىسىنى قويغان ۋاقتىنىڭ ئۆزى تېمىسىگە قاراپ ئۆلىمالىرىمىز بۇ تېمىغا قاراپ ھەيران قالىدۇ. ئاجايىپ كاتتا مۇجتەھىد ئالىمكەن بۇ دەپ. مانا بۇ يەردىن چىقىدۇ ئىمام بۇخارىينىڭ ماھارىتى. ئانداق بولغاندا بۇ ئېتىبار بىلەن ئىمام بۇخارىي ئايرىم بىر مۇستەقىل نېمە بۇ؟ ئىجتىھاد، مۇجتەھىد دەرىجىلىك ئالىم. ئىمام بۇخارىينىڭكى مۇھەددىسلىكى ئومۇملاشقان خەلق ئوتتۇرىسىدا. ئەمما شۇنداق مۇجتەھىد بولسىمۇ، لېكىن مۇجتەھىد دەرىجىلىك، مەسىلەن، ئىمام شافىي، ئىمام ئەھمەد، ئىمام ئەزەمنىڭكىدەك، بۇنداق مەزھەپ ئىماملىرىدەك ئۇنداق پىقھىي مەسىلىنىڭكى ئۆزىدە بۇنداقچە ئومۇملاشمىغان. ئومۇملاشمىغان. شۇڭا ئىمام بۇخارىينىڭكى بۇ پىقھىي مەسىلىگە كەلگەن ۋاقتىدا ئۆزى ئايرىم بىر مۇستەقىل ئالىم دەيمىز. بۇ ئادەممۇ ئۆزىنىڭكى شۇ سەھىھ دەپ قارىغان ئاشۇ ھەدىسكە ئاساسەن، بۇ ئادەم شۇنىڭدىن پىكىر، يەنى بىر چۈشەنچە ھاسىل قىلىپ، ئاندىن كېيىن بۇ ھۆكۈمنى نېمە قىلىدۇ ئۇ ئادەم دەيدۇ. ھازىر مۇشۇ ئىتنىڭكى ئىچىپ قالغان سۈيىنىڭكى ئۆزىنى پاكىز دەپ قارىماقچى. پاكىز دەپ قارىغاندىن كېيىن بۇنىڭدا نېمە دەيدۇ ئۇنىڭدا؟ تەرەت ئالسىڭىز بولىدۇ دېگەنچۇ گەپ بولدى. ئەمما بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئىت ۋە ئۇنىڭدىن باشقا گۆشى يېيىلمەيدىغان ھايۋانلارنىڭكى، ھارام قىلغان ھايۋانلارنىڭكى، ئاشۇ يىرتقۇچ ھايۋانلارنىڭكى ئىچىپ ئېشىپ قالغان سۈيى پاسكىنا. بۇنىڭدا تەرەت ئېلىشقىچۇ بولمايدۇ. يەنى ئۇ يەردە بىر سۇ باركەن جاڭگالدا دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىت ئىچىپتۇ، مەسىلەن، يولۋاس ئىچىپتۇ، ئېيىقلار ئىچىپتۇ، ئۇنىڭدىن باشقا بۆرىلەر ئىچىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سۇدا نېمە قىلغىلى بولمايدۇ؟ تەرەتچۇ ئالغىلى بولماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەيەممۇم قىلىشچۇ قىلىمىز دەيمىز. ئىمام بۇخارىي نېمە دەيدۇ؟ ياق، ئۇ ئىتنىڭكى ئىچىپ قالغان يەر بولسا تەرەت ئالىمىز، تەيەممۇم قىلساق بولمايدۇ دەپچۇ قارايدۇ. ۋەينا ئىتنىڭكى ئۆتۈشنىكى بابىدۇر مەسچىتتە. مانا مەسچىتتە ئىتنىڭكى ئۆتۈشنىكى ھۆكمى. يەنى ئىتنىڭكى ئۆزى مەسچىتنىڭ ئىچىدە ئۇ يۈزدىن بۇ يۈزگە كىرىپ، ئىچىگە كىرىپ مۇشۇنداق ئۆتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەسچىتنىڭكى ھۆكمى نېمە بولىدۇ؟ مەسچىت پاسكىنىمۇ، ئۇ يەرنى يۇيۇش كېرەكمۇ؟ ياكى ئۇ يەرنى، ياكى بىر نەرسە ئېلىپ، كولاپ، توپىلاپ ئېلىپ چىقىرىۋېتىش كېرەكمۇ؟ ياكى يۇيۇش كېرەكمۇ؟ يا ئاشتاق قىلىپ قويۇش كېرەكمۇ؟ پاكىزمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. يەنى بۇنى پاكىز دېمەكچى ئىمام بۇخارىي. ۋە دېدى ئىمام زۆھرى رەھمەتۇللا ئەلەيھ، قاچانكى يالاپ قالسا، ئىت بىر قاچىدىكى، بىر قاچا يالاپ قاپتۇ. يەنى ئىت، ۋەرەقە، دەيدۇ. يەنى ئۇ نېمە قىپتۇ؟ ئىتنىڭكى ئۆزى، يەنى، شۇ قاچىنى يالاپ، ئاشۇ سۇ ئىچىمەن دەپ كالاپلىشىپ، ئاشۇنداق سۇ ئىچكەن بولسا، كى يوق، شۇ ئادەم ئۈچۈن تاھارەت سۈيى يوق، شۇ قاچىدىكى سۇدىن باشقا تاھارەت سۈيى يوق. ئۇنداق ۋاقىتتا قانداق قىل دەيدۇ؟ ما ئىمام زۆھرى رەھمەتۇللا ئەلەيھ، يەتەۋەددەئۇ بىھى. بۇنىڭدا تەھارەت شۇ ئالىدۇ، بۇ پاكىز دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا ھازىر دېگىنىمىزدەك نېمە بولدى بۇ؟ گەپچۇ بۇ. يەنى ئىمام بۇخارىيمۇ ئۆزى بۇ، ئىجتىھات دەرىجىدە ئايرىم بىر مۇستەقىل ئالىم بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى پىكرىنى كۈچلەندۈرىدىغان ئادەملەرنى نېمە قىلىدۇ بۇ يەردە؟ ئىسمىنى دەپ ئەكىۋاتىدۇ بۇ يەردە ئەمدى. ئەمدى دېدى سۇپيان، ھازال فىقھۇ بىئەينىھى دەپتۇ. يەنى بۇ يەردە سۇپيان ئۇيەينە دېگەن كاتتا مۇجتەھىد، تابىئىنلارنىڭ چىقىدىغان ئالىم دەپتۇ، ماۋۇ، يەنى زۆھرىنىڭكى ئاشۇ دېگەن گېپىنىڭكى ئۆزى مانا چۈشەنچىدۇر، شۇ چۈشەنچە ئەينى بىلەن. يەنى ئاشۇ چۈشەنچە توغرا بىر شەكىلدە نېمە قىپتۇ بۇنى؟ چۈشىنىپتۇ دېدى. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا قۇرئاندا مۇنداق دېدى. پەلەم تەجىدۇ مائەن فەتەيەممەمۇ دېدى ئەمەسمۇ؟ يەنى تاپالمىساڭلار، سىلەر بىر سۇنى تاپالمىساڭلار، تەرەت ئالغۇدەك سۇنى تاپالمىساڭلار، قانداق قىلىڭ دېدى ئاللا تائالا؟ تەيەممۇم قىلىڭلار دېدى. تەيەممۇم قىلىڭلار دېگەندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن ياشادىم. زۆھرى رەھمەتۇللا ئەلەيھ بىر چۈشەنچە ئېلىپ، يەنى ئىتنىڭكى ئىچىپ قالغان، يالاپ قويغان ئاشۇ سۇنىڭكى ئۆزىنىمۇ، بۇ سۇ بۇ ماھىيەتتە. يەنى كەپ قالغان سۇ بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە سۇ تاپالمىساڭلار دېگەندىن كېيىن، ئايەت سۇ بولۇپ قالدى. ئۇنداق بولغاندا ئۇ يەر تەيەممۇم قىلساقچۇ بولمايدۇ دەپ مۇشۇنداق ھۆكۈم چىقاردى. بۇ چىققانلىقنىڭ ئۆزى، مانا مۇشۇ ئايەتنىڭكى ئۆزىدىن مانا چۈشەنچە ھاسىل قىلغاننىڭ ئۆزى شۇ. بۇ توغرا دەپ سۇپيان ئۇيەينە رەھمەتۇللا ئەلەيھ مۇشۇنداق دەپتۇ. مانا بۇ سۇدۇر دېدى ئەمدى بۇ سۇپيان. يەنى مۇشۇ ئىت ئېشىپ قالغان، يالاپ ئېشىپ قالغان قاچىدىكى سۇنىڭ ئۆزى سۇدۇر. ئانداق بولغاندىن كېيىن شۇ سۇ بار يەرنىڭ ئۆزىدە بىر ئادەم قىلىپ تەيەممۇم قىلسا بولمايدۇ دېمەكچى. ۋە فىن نەفسى مىنھۇ شەيئۇن. لېكىن، دەپتۇ سۇپيان، لېكىن نەپسىدە. يەنى نەپسىدە دېگەن ئاش ئىت يالاپ قويغان ئاش سۇنىڭكى ئۆزىدە، ئاشنىڭ ئۆزىدە شۇ سۇدىن بىر شەيئى بار. بىر شەيئى بار دەيدۇ، گۇمان بىر شەيئى بار. ئۇ شەيئى قاۋۇ، ئۇ شەيئى قاراپ قالسا، ئىت دېگەن ھارام. ئىت دېگەن ھارام بولغاندىن كېيىن، ئۇ يەردە ھارام بولۇشى ئۇنىڭكى گۆشى ھارام. گۆشى ھارام بولغاندىن كېيىن، ئۇ گۆشتىن، ئىتنىڭ ئۆزى قاچىغا، مانا ئاغزىنى سالغان ۋاقىت ئۆزىدە، مانا بۇ ئېتىبار بىلەن، قاچىدىن، ئاغزىدىن ئاندىكى شايلا چىقىدۇ. شايلا يۆللۈك، قاچىغا نېمە قىلىدۇ؟ يۇقىدۇ. يۇققاندىن كېيىن سۇغا يۇقىدۇ. سۇغا يۇققاندىن كېيىن پاسكىنا نەرسە شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئەتراپىغىچۇ يېيىلىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ يەردە كىچىككىنە گۇمانچۇ شەك بولۇپ قالىدۇ، مۇنداق رەسمىي چىڭقاپ چۈشەنسەك. ئاندىن ئاۋۋال گۇمان بولۇپ قالدى. گۇمان بولۇپ قالغاندا قانداق قىلدى دەيدۇ سۇپيان ئۇيەينە. تەرەت ئالىدۇ بۇ سۇ بىلەن ۋە تەيەممۇم قىلىدۇ. ئەمدى بىر تەرەپتە قارىساق سۇ بار. يەنە بىر تەرەپتە قارىساق سۇ يوق. چۈنكى ئۇ ئىت يالاپ قويغاندىن كېيىن ئۇ شايلىسىدىن، ئاشۇ ھېلىقى، ئاققان، ئاشۇ شاۋلاق دەيمىز، نېمىسىدىن ئۇنى يۇقۇپ ئاشتاققاندىن كېيىن، چۈنكى ئۇ يۆللۈكنىڭ ئۆزى، گۆشتىن ئىبارەت بولغان ھارامدىن كېلىدۇ. ھارامدىن كەلگەندىن كېيىن بۇ شەك بولۇپ قالدى. شەك بولۇپ قالغاندىن كېيىن سۇ يوقتەك بولدى. ئۇنىڭدىن كېيىن بىر قارىساق سۇ بار، يەنە بىر قارىساق يوق. شۇ ئېتىبار بىلەن دەيدۇ سۇپيان ئۇيەينە. نېمە دەيدۇ بۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ھەم تەرەت ئالىدۇ، ھەم نېمە قىلىدۇ؟ بۇ چاغنىڭ ئۆزىدە تەيەممۇمچۇ قىلىدۇ دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا بۇ ئىمام بۇخارىينىڭكى كۆز قارىشى مۇشۇ. ئەمما بىز چۈن قانداق قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇنىڭدا ئىتنىڭكى ئېشىپ قالغان سۈيى پاسكىنا. بۇ يەردە ئىتنىڭكى ئېشىپ قالغان سۇنىڭكى ئۆزى قانچىلىك؟ بۇ بىر گەپ بار. يەنى چوڭلۇقى قانچىلىك؟ مەسىلەن، قۇدۇقتەك ياكى كۆلدەك، مۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ پاسكىنا بولمايدۇ. مەسىلەن، ئا تەرەپنى ئىچسەم، ئا تەرەپنى قىسىپ بولىدۇ. يەنى بۇ 40 گەز نېمە دەيمىز، ئەمدى چوڭ. بۇ توغرا ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بار. بۇ ئايرىم بىر مەسىلىنىڭ ئۆزى. بۇ يەردە ئەمدى پەقەت بىر قاچىدا. قاچىدىكى، يەنى بىر داستەك يا مۇنداق بىر قاچا دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزى ئېشىپ قالسا بولىدۇ دېگەن گەپ. ئەمما بۇ يەردە كۆلدە يا ئېرىقتا يا قۇدۇقتا بۇنىڭ ئىشىچۇ ئەمەس. بۇ باشقا مەزمۇنچۇ كېلىدۇ ئەمدى. بۇ يەردە سۇپيان ئۇيەينە ئەمەسكەن، سۇپيان سەۋرى رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە بۇ مۇرادكەن. دېدى ئىمام بۇخارىي. 170-ھەدىس. ھەدىس بايان قىلىۋاتىدۇ بىزلەرگە مالىك بىن ئىسمائىل، دېدى ئۇ مالىك. ھەدىس بايان قىلىۋاتىدۇ بىزگە ئىسرائىل، ئىسرائىل بولسا ئاسىمدىن، ئاسىم بولسا ئىبن سىرىندىن. دېدى دەيدۇ ئىبن سىرىن. دېدىم مەن ئەبىدە دېگەن ئادەمگە دەپ دېدىم مەن دەيدۇ. ئىندەنا مىن شەئرىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىزدە باردۇر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تۈكىدىنچۇ بار، چېچىدىن بار بىزدە. يەنى بىزنىڭكى تەۋەررۈك مۇشتاقچۇ نېمە ئۇ؟ مانا مۇشۇ يەردىچۇ بار. قانداق بولغان دېسە، مانا يەتكەن ئىدۇق بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ چېچىغا ئەنەس رازىياللاھۇ تائالا تەرىپىدىن. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن نېمە قىلغان؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىز شۇنىچۇ تاپقان. ئەمدى ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇشۇنداق تېپىشى، چۈنكى ئەنەسنىڭكى مانا ئۆگەي ئاتىسى تەلھەت ئىبن ئۇبەيدۇللا. تەلھەت ئىبن ئۇبەيدۇللا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەججەتۇل ۋىداغا بارغان ۋاقتى ئۆزىدە ئۆزىنىڭكى چېچىنى چۈشۈرگەن ۋاقتى ئۆزىدە ساھابىنىڭ ئۆزى شۇنداق ئېلىۋېتىپتىكەن. ئالغان ۋاقتى ئېلىۋېلىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام تەبەررۇكەن ئاشتاق قىلساڭ بولىدۇ دەپ ئاشتاق قىلىپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىنىڭكى بىر قانچە شۇ چاچنى ئېلىۋېتىپتىكەن. شۇ قاتاردا تەلھەت ئىبن ئۇبەيدۇللا ئېلىۋېتىپتىكەن. تەلھەت ئىبن ئۇبەيدۇللا ئەمدى ئۇ ئادەم ئۆزىنىڭ يېنىدا ساقلاپ، ئۇنىڭدىن كېيىن ئەنەس رازىياللاھۇ تائالاغا تاپشۇرۇپتىكەن. يەنى شۇ ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە ئۆزىچۇ ئۆگەي ئوغلى بولغاندىن كېيىن شۇنى قىپتىكەن. يەنى قىلغاندىن كېيىن بۇ ئىبن سىرىن شۇ يەردە بىزگە كەلگەنتى دەپتۇ ئەمدى. ياكى ئەنەسنىڭكى ئەھلىنىڭكى تەرىپىدىن. يەنى ئەنەس رازىياللاھۇ تائالانىڭكى يا ئۆزى ياكى بالىۋاقىل تەرەپتىن بىزگە يەتتى. يەنى ئەنەس رازىياللاھۇ تائالانىڭ ئۆزىنى بىز كۆردۇق. ئۇنىڭدىكى يا بالىۋاقىللىرىدىن مۇشتاق ۋاي ئاتىمىزنى قىلىپ قالدى دەپ بىز ئۇنى ئۈچۈن كۆردۇق، شۇنى بىز ساقلاپ قويدۇق دەيدۇ. دېگەندىك دەپ ئاندىن كېيىن دېدى بۇ مۇھەممەد ئىبن سىرىن، ھەر ئاينا بولغاي، مېنىڭ قېشىمدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدە بىر تال تۈك بولغاي، ياخشىراقتۇر ماڭا دۇنيا ۋە دۇنيادىكى نەرسىدىنمۇ ياخشى ماڭا. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر تال تۈكى بولغىنى مېنىڭ قېشىمدا، پۈتۈن دۇنيادىكى نەرسىنىڭ ھەممىسى ماڭا بەرگەندىنمۇ ياخشى، دەپ، مانا مۇھەممەد ئىبن سىرىن دېگەن مۇجتەھىد، مانا تابىئىننىڭ قاتارىدا چىققان، مانا ئالىمچۇ، مۇشتاقچۇ دېگەنتى. دەي. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چېچىمۇ نېمە بۇ؟ مانا بۇ تۈك، تۈك بولغاندىن كېيىن بۇ نېمە ئىكەن؟ ئۇ پاكىز ئىكەن. مانا ساھابىنىڭ ئۆزى ئەنە، ساھابىنىڭ تارتىپ تا مانا مۇشۇ بىزنىڭ زامانىمىزغا كەلگۈچە دەيدۇ ئىبن سىرىن. مانا ساقلاپ كەلدى. ساقلاپ قالغان كەلگەندىن كېيىن بۇ نېمە دېمەكچى ئەمدى بۇ پاكىز. يەنى ئىنساننىڭكى تۈكى پاكىز ئىكەن. ئانداق بولغاندىن كېيىن ئىنساننىڭ تۈكى پاكىز بولغاندىن كېيىن ئۇ سۇنى، تۈكنى يۇغان سۇنىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پاكىزچۇ بولغان بولىدۇ. شۇ ئېتىبار بىلەن ئىنسانلارنىڭكى ئىچىپ ئېشىپ قالغان سۈيى، يەنى ئادەمىينىڭكى ئىچىپ ئېشىپ قالغان سۈيىدە تەھارەت ئېلىشقا بولىدۇ. ئەمدى ئۆرپ-ئادەتتە بىز ئىچىپ ئېشىپ قالغان سۇ ئىچمەيمىز، ئىشلەتمەيمىز دېسەكمۇ، لېكىن دىنىي تەرەپتىن بىز ئۇنى نېمە دەيمىز، ئۇنى پاكىز دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئادەم ئىچىپ ئېشىپ قالغان سۇ ئىكەن، بۇنى تەھارەت ئالساق بولمايدۇ دېمەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە سۇ بار، تەھارەت ئېلىشىڭىز كېرەك، تەيەممۇم قىلىشقىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز ئەمدى. دەيدۇ. 171-ھەدىس، دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇھەممەد ئىبن ئابدۇررەھىم. دېدى ئۇ مۇھەممەد، خەۋەر بەردى بىزلەرگە سەئىد ئىبن سۇلايمان. دېدى ئۇ سەئىد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابباد. ئابباد بولسا ئىبن ئەۋندىن، ئىبن ئەۋن بولسا ئىبن سىرىندىن، ئىبن سىرىن بولسا ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ ۋاقىتتاكى چۈشۈرۈۋىدى ئۆزىنىڭ بېشىنى. يەنى شۇ ھەججەتۇل ۋىدادا بولغان ئىدى ئەبۇ تەلھە، بىر كىشىنىڭكى بىرىنچىسى بولغان ئىدى، ئالغان ئىدى شۇ ئەبۇ تەلھە پەيغەمبەر ئەلەيھىسسالام چېچىدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چېچىدىن بىرىنچى بولۇپ ئالغان كىشى ئەبۇ تەلھەتتى. ئەبۇ تەلھە شۇ ئالغاندىن كېيىن ئۇ ئۆزى ساقلىغان، ئۇنىڭدىن كېيىن ھايات ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن ماڭا قېلىپ قالغان، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ قېلىپ قالغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېلىپ قالغان مۇشۇ چاچنىڭ ئۆزىچۇ، مانا مۇشۇ دەپ، مانا ئەنەس رازىياللاھۇ تائالا مۇشتاقچۇ دېگەن. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، شۇ ئەبۇ تەلھە ئۇ تۈكنى ساقلاپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئەنەس رازىياللاھۇ تائالا ساقلاپتۇ. ساقلىغاندىن كېيىن، دېمەك، ئۇ پاسكىنا نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلمايتتى، ئۇنى ساقلىمايتتى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نېمە ئىكەن؟ ئۇ پاكىز ئىكەن دېگەن گەپنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىلدۈرىدۇ. 172-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. بۇ كىشى بولسا مالىكتىن، ئىمام مالىكتىن. دېدى ئىمام مالىك ئەبى زىنادتىن رىۋايەت قىلىدۇ. ئەبى زىناد بولسا ئەرەجدىن، ئەرەج بولسا ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، قاچانكى ئىچسە ئىشت، سىلىنىڭكى بىرىڭنىڭكى قاچىسىدا ئىشت ئىچىپ قالغان بولسا، پەس يۇڭلىسىلا ئۇنى ئۈچۈن يەتتە قاتار نېمە قىلىڭلار، يۇڭلار، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاق نېمە دېگەنتى، مانا مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، ئەمدى ما ھەدىسكە ئاساسەن، سىلىنىڭكى ئىشتىڭلار، سىلىنىڭ بىرىڭ قاچىدا نېمە قىلىپ قالسا، ئىچىپ قالسا. قاچىدا ئىچىپ قالسا، قاچىنى نېمە قىلىڭلار؟ يەتتە قاتار يۇڭلار، دېدى. يەتتە قاتار يۇڭلار دېگەندىن كېيىن، ئەمدى بۇ يەردە ئىشت ئېشىپ قالغان، ئىشت، يەنى ئىچىپ ئېشىپ قالغان قاچىنىڭكى ئۆزىنى يەتتە قاتار يۇيۇشىمىز كېرەككەن. ئەمدى بەزى ھەدىستە ئۈچ قاتار دەيدۇ، شۇڭا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە ئۈچ قاتار يۇساق بولىدۇ دەيمىز، باشقا مەزھەپلەرنىڭ ئۆزىدىمۇ شۇ. بەزىلەر مۇشۇنى ئاساس قىلىپ يەتتە قاتار يۇمىسا قەتئىي پاكىز بولمايدۇ دەيدۇ. ئەمدى بىز بۇنى ئۈچ قاتار يۇساق بولىدۇ، بۇنىڭغا قارىتا تازا پاكىز، ئاشۇ، يەنى توپىداپ، ئاندىن رەسمىي ئۇنى نېمىچۇ يۇيۇش كېرەك، ئۈچ قاتار دەپ شۇ قارايمىز. ئەگەر ئۇنىڭ كۆڭلى ئەمىن تاپمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بەش قاتار، يەتتە قاتار يۇسىچۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن ئىشتنىڭكى نەقەدەر پاسكىنا ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ بۇ يەردە بىلدۈرىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇئمىن مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزى، مەيلى ھازىرقى مەدەنىيەت ۋە ھاكازا ھەر قانداق بولۇشى قەتئىي نەزەر، بۇنداق بىر ئىشتنىڭكى ئۆزىنى ئۆيىدە بېقىشى، بولۇپمۇ ياتىدىغان ئۆينىڭكى ئۆزىدە، مانا بېقىشچۇ قەتئىيچۇ بولمايدۇ. چۈنكى بۇ ئىشتىكى مۇشۇنداق نېمىنى يالاپ قويدى، نېمە قىلدى، مۇشۇنداق ئىشچۇ قىلىدۇ، بۇنى ھەممە ئادەمچۇ بىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن قەتئىي بۇنى قىلچۇ قىلماسلىقچۇ كېرەك. يەنى بۇ يەردە ئىشتىكى ئىچىپ قالغان قاچىنىڭ ئۆزىنى يەتتە قاتار يۇيۇش كېرەك بولغاندىكىن ئىچىپ ئېشىپ قالغان سۈيىچۇ. ئەمدى ئىمام بۇخارىينىڭ ئايەدە پاكىز دېمەكچى. بىرسىگە ئاندىن كېيىن ئىشتىنىڭ ئېشىپ قالغان يۇنۇسى ما ھەدىسكە ئاساسەن بۇ پاسكىنا دېگەن گەپ بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىچۇ بۇ چىققان بولدى ئەمدى. 173-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئىسھاق. دېدى ئىسھاق، خەۋەر بەردى بىزلەرگە ئابدۇسەمەد. دېدى ئۇ ئابدۇسەمەد، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدۇراھمان ئىبن ئابدۇللا ئىبن دىنار. ئاڭلىدىم دەيدۇ بۇ ئادەم، دېدى. ئاڭلىدىم مەن مېنىڭ ئاتامدىن. بۇ مېنىڭ ئاتام بولسا ئەبى سالىھتىن، ئەبى سالىھ بولسا ئەبى ھۇرەيرىدىن، ئەبى ھۇرەيرە بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم كۆردى، بۇ ئادەم بىر ئىتنى كۆردىكى يەيدۇ، ئۇ يۆل توپىنى يەيدۇ، ئۇساپ كەتكەنلىك جەھىتىدىن. مىنەل ئەتەشى دېگەن لىل ئەتەشى. يەنى ئۇساپ كەتكەنلىك جەھىتىدىن بۇ ئىتنىڭ ئۆزى يول توپىنى مۇشۇنداق يەۋاتقانلىقىنى نېمە قىپتۇ؟ كۆرۈپتۇ بىر ئادەم. كۆرگەندىكى شۇنىڭ بىلەن ئىچى ئاغرىپ، ئالدى ھېلىقى ئادەم ئۆزىنىڭكى نېمىسىنى، ئۆتۈكىنى ئالدى. ئېلىپ، ئاندىن كېيىن بەس باشلىدى. بۇ ئادەم مانا ئوچۇملاپ، يەنى ئالىدۇ، ئوچۇملاپ ئالىدۇ بۇ ئادەم. شۇ ئىت ئۈچۈن، شۇ ئۆتۈك بىلەن سۇنىچۇ ئوچۇملاپ ئالىدۇ. يەنى قۇدۇقتىن ئاشۇ ئۆتۈكىنى سېلىپ، يەنى قاچا يوقكەن، ئۆتۈكىنى سېلىپ بۇ ئادەم ئۆزى شۇ ئۆتۈك بىلەن ئاشۇ قۇدۇقتىن سۇ ئېلىپ، ئىتنى نېمە قىلىپ بەردى، سۇغۇرۇپچۇ ئاشتاق قىلىدۇ. ھەتتاكى قاندۇردى بۇ ئادەم ئىتنى دەيدۇ. قاندۇرۇپ مۇشتاقچۇ قىلدى دەپ، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ شۇنىڭ بىلەن ئاللا بۇ ئادەمگە نېمە قىلدى؟ رەھمەت ئېيتتى. يەنى رەھمەت ئېيتتىكى، بۇ ئادەمنىڭكى قىلغان ئىشىنىڭكى ئۆزىنى قوبۇل قىلىپ، مانا بۇنىڭغا قارىتا ئاللا تائالا ناھايىتى جىق نېمە قىلدى؟ بۇنىڭغا ئىنئام ۋە ئېھسان قىلىپ، مانا ھەسسىلەپ ئەجىر ئەزىمچۇ بەردى. يەنى شۈكۈر ئەتتى دېگەن گەپ. شۈكۈر قىلىپ، شۇنىڭ بىلەن مۇشتاق ئەجىر ئەزىم بېرىپ، شۇنىڭ بىلەن كىرگۈزدى ئاللا تائالا بۇ ئادەمنى جەننەتكە كىرگۈزدى. ئاش ئىشنىڭكى سەۋەبىدىن نېمە قىلدى؟ جەننەتكىچۇ كىرگۈزدى دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاق نېمە قىلغانتى دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، ئەمدى بۇ يەردە سەرا دەيدۇ، يەنى يۆل توپا دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا شۈكۈر ئەتتى دېگەن، ئاللا جازاسىنى، يەنى مۇكاپات بەردى دېگەن گەپ، ئۇنىڭ ئەمىلىنى قوبۇل قىلىپ، شۇ جەننەتنى قىلدى دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى مائارىسى ئەكىپ قويۇشنىڭ ئۆزى، چۈنكى ئىتنىڭكى ئىچىپ ئېشىپ قالغان سۈيىنىڭ ئۈستىدە توختالماقچى. لېكىن ئىتنىڭكى ئىچىپ ئېشىپ قالغان سۈيىنىڭكى ئۆزى ئۇنداق، يەنى پاسكىنا ياكى ئاشتاق پاكىز بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئىتنىڭكى ئۆزى بىر جانلىق بولغاندىكىن، بۇ جانلىقنىڭكى ئۆزىگە رەھمەتچۇ قىلىش كېرەك. بۇنى بۇ جانلىق ھايۋانلارنىڭ ئۆزىگە ئۇنى قاقشىتىپ، ئۆلتۈرۈپ، ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. بۇنىڭكى، مانا ئاللانىڭكى رەھمىتى، مانا مۇشۇنداق ئىشلاركى ئىش قىلىپ قالسىمۇ، مانا رەھىم قىلغانلىق سەۋەبىدىن، ئاللا ئۇ ئادەمگە رەھمەت قىلىپ، جەننەتكە كىرىدىغان سەۋەبچۇ بولۇپ قالغان ئىشچۇ بولۇپ قالىدۇ دېمەكچى ئەمدى. 174-ھەدىس. ۋە دېدى ئەھمەد ئىبن شەبىب. دېدى ئۇ ئەھمەد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە، مېنىڭ ئاتام. ئەبى. ئۇبەي، مېنىڭ ئاتام. ئاتام بولسا يۇنۇستىن، يۇنۇس بولسا ئىبنى شىھابتىن. دېدى ئىبنى شىھاب، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ھەمزە ئىبن ئابدۇللا. دىنكى بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئاتىسى، بىرتى ئىتلار مېنى تەرەت سۇندۇردى، كىچىك تەرەت سۇندۇردى، ۋە ئالدىنى قىلدى ۋە كەينىنى قىلدى. مەسچىتلەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا پەس بولمىغان ئىدى ئۇلار. چاچتىلار ئۇلار ھېچقانداق بىر شەينى ئاشۇ نېمە سېلىپ قويغان يەرگە. ئىتنىڭ سېلىپ قويغان يەرگە ھېچقانداق بىر نەرسە چاچىدىغان بىر ئىشنىچۇ قىلمايتتى، دەيدۇ. يەنى ئىتنىڭكى ئۆزى ئاشۇ مەسچىتكە كىرىپ، مەسچىت سىيدىكەن. ئۇنىڭدىن كېيىن كىرىدىكەن، ئارقىراپ كەينىدىن چىقىۋېتىپ، مۇشۇنداق قىلىدىكەن. بۇ يەرگە ھېچقانداق بىر ئادەم ما يەردە ئىت سىيىۋاتتى، ما يەردە مۇنداق دېمەستىن، ئۇ چاغدا يا سۇ چاچماستىن، يا يۇماستىن، ئاشتاقچۇ قىلىدىكەن. يەنى دېمەك، مانا مۇشۇنداق قىسمى نېمە ئىكەن بۇ؟ دۇرۇسكەن دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيدۇ بۇنىڭدا، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە، بۇ يەردە ئىتنىڭكى سۈيى بۇيۇڭنىڭكى ئۆزىدىن بۇ يەردە پاكىز دېگەنلىكچۇ بۇ يەردە چىقمايدۇ. پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدىكى مەسچىتلەرنىڭكى ئوچۇق ئىكەنلىكى، ئىتنىڭ كىرىپ چىقىدىغانلىقى بۇنى بىلدۈرىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاياتىنىڭكى ئاخىرىدا نېمە دېگەن؟ مۇشۇ ئەتراپىدا كىرىپ چىقىدىغان مۇشۇ تۆشۈك دەرۋازىنى ھەممىنى ئېتىۋېتىڭلار. ئېتىۋېتىپ، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇشۇ تۆشۈكى، يەنى ئىشىكتىن باشقا بولغان ھەممىنى ئېتىۋېتىڭلار دەپ ئاشتاقچۇ بۇيرۇق قىلغان. كېيىن ئاندىن كېيىن بۇنى نېمە قىلىۋاتقان؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، توسۇپ، ئۇنىچۇ قىلىۋاتقان. مانا بۇ يەردە ئىتنىڭكى، سۈيدۈكى زادى نېمە؟ پاسكىنا. بۇ يەردە ئەمدى ئۇنداق قىلمايتتى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن يا ئۇ ئىسسىق يەر بولغاندىكىن يا تۆپىسى، مەسچىتنىڭكى ئۆزى تۆپە رەسمىي ئېتىلمىگەندىكىن، شۇ ئېتىبار بىلەن كۈننىڭكى نۇرىدىن يا كۈندۈز بولغان بولۇشى مۇمكىن. كۈننىڭكى نۇرىدىن دەرھال شۇ چاغ كۈن نۇرى چۈشكەندىكىن شۇ چاغنىڭ ئۆزى دەرھال قۇرۇپ كېتىپ، ئۇندىن كېيىن سۈيدۈكنىڭ ئەسىرى قالمايدۇ. مانا ئەسىرى قالمىغاندىكىن بۇ ئېتىبار بىلەن شۇڭا بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلمىدى دەيمىز؟ سۈيدۈككە سۇنىچۇ چاچمىغان بولۇشى مۇمكىن دەيمىز. بولمىسا باشقا ھەدىسكە ئاساسەن سۈيدۈك ۋە ئىنسانلارنىڭ سۈيدۈكى نېمە؟ پاسكىنا. يەنى بۇ يەردە يەنە بىر ساندىكىن، بۇ يەردە كانەتىل كىلاب دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، بۇ يەردە مەسچىتنى، يەنى سالغان ۋاقتىڭىزدا ئىپتىدادا، يەنى باشلانغۇچ دەۋرىدە. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ، بىرىنچى قېتىم سالغان ۋاقتىنىڭ ئۆزىدە بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىكى ئاندىكى قانداق قىلغان ئەتراپىنى ئېتىۋاتقان. بۇنى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇنى بىلدۈردى ئەمدى. شۇڭا بەزى ئالىملار مۇشۇ ھەدىسنىڭكى سەۋەبىدىن ئىتنىڭكى ئىچىپ ئېشىپ قالغان سۈيىمۇ پاكىزكەن، ئۇنى تەرەت ئېلىشقا كېرەككەن دېگەن، مۇنداق بىر نېمە بار، گەپلىرى باركەن. 175-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە. ھەپس ئىبن ئۆمەر. دېدى ئۇ ھەپس. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە شۇبە. شۇ بولسا ئىبن ئەبى سەپەردىن. بۇ كىشى بولسا شەبىدىن. شەبى بولسا ئەدى ئىبن ھاتەمدىن. دېدى ئۇ ئەدى. سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئىتنىڭكى ئىشىنىڭكى ھەققىدە مەن سوئال سورىدىم. سورىسام دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى قويۇۋەتسەڭ سەن سېنىڭكى ئۆگىتىلگەن ئىتىڭنى. يەنى بۇ ئەدى ئىبن ھاتەم دېگەن، شۇ سەھرادا ياشايدىغان ئوۋچىلىق قىلغان ئادەمكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى مۇشۇ ئىتلارنىڭكى ئۈستىدە گەپ سوراپ، بۇ ئىتنىڭكى تۇتۇۋالغان مۇشۇنداق نەرسە-كېرەكنى قانداق قىلىمىز دېگەن مەزمۇندا سوراپتىكەن. سورىغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى سېنىڭكى ئۆگىتىلگەن ئىتىڭ، يەنى سەن ئۇ ئىتنى ئۆگىتىپسەن. ئۆگىتىپ، مەسىلەن، ئوۋ تۇتۇشنى، بىر ئىشنى قىلىشنى مۇشۇنداق ئۆگىتىپسەن. شۇ ئىشنىڭ ئۆزىدە قويۇۋېتىپسەن، تۇتە ئانى دەپ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ تۇتۇپ، ئاشۇنداق قىلغان بولسا، بەس، تۇتۇپ ئۇندىن كېيىن ئۆلتۈرگەن بولسا، ئۇ چاغدا بۇ ئىت ئۇنىچۇ نېمە قىلغىن؟ يېگىن. ئەمدى شۇ ئىتنىڭكى ئۆزىنى، ئاشۇ ئۆگەتكەن ئىت بولغاندىن كېيىن ئۆزى يېمەيدۇ ئەسلىدە. ئەمدى قانداق قىلىپ بىچارە ئۆلتۈرۈپ قويدى. ئۆلتۈرۈپ قويغان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ ئىتنى ئاشۇ بىراقلا قويۇپ بېرىپ، ئاشۇنداقچۇ قىلغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلىمىز؟ ئۇنى يەيمىز ئەمدى. ۋە قاچانكى ئۆزى يېسە ئەمدى. ئانا ئۆلتۈرۈپ يېمىگەن بولسا بىز يەيمىز. چۈنكى مەن يېمەيمەن، ئىگەمگە تاپشۇرىمەن دېگەن گەپ. ئەمدى ئۇنى يەپتۇ ئۆلتۈرۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلمىغىن؟ ئۇنىچۇ يېمىگىن. پەس گەپ شۇ ئەمەستۇر، تۇتقان بولدى بۇ ئىت. ئۆز نەپسىگە تۇتقان بولدى، ساڭا ئۈچۈن تۇتمىغان بولدى. دېگەن دېدىم مەن، قويۇپ بېرىمەن، مېنىڭ ئىتىمنى قويۇپ بېرىمەن. قويۇپ بەرگەندىن كېيىن شۇنىڭ تاپىمەن، بۇ ئىتتىن يەنە بىر ئىتنى تاپىمەن. يەنى بىر ئوۋ ھايۋاننى تۇتۇش ئۈچۈن مەن بىر ئىتنى قويۇۋەتتىمەن. قويۇۋاتقاندىن كېيىن تۇتىمەن، ئاخىرى ئىزدەپ بارغاندىن كېيىن ئۇنىڭ بىلەن بىرلىكتە يەنە بىر ئىت ئۇ يەردە باراۋەر بولۇپ قالىدۇ. باراۋەر بۇ قانداق قىلىمەن، ئۇمۇ تۇتۇپتۇ دېسە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا بەس يېمە. ئۇ چاغنىڭ ئۆزىدە گەپ شۇ ئەمەستىن ئاتىغان بولدۇڭ بىسمىللا دەپ، سەن ئىتىڭغا بىسمىللا دېگەن بولدۇڭ. ۋە سەن بىسمىللا دېمىگەن بولدۇڭ يەنە بىر ئىتقا. ئانداق بولغاندىن كېيىن بەلكىم ئۇنى يەنە بىر ئىت تۇتۇپ قېلىشى مۇمكىن. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ ھايۋاننىڭ ئۆزى ھالال بولۇشتىكى بىردىنبىر شەرت نېمە؟ بىسمىللاھى دېيىشى كېرەك. سەن ئىتىڭنى قويۇپ بەرگەن ۋاقىت ئۆزىدە مەن بىسمىللا دېيىشىڭ كېرەك. بىسمىللا دېيىشىڭ كېرەك بولغاندىن كېيىن ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ بۇ ھالالچۇ بولىدۇ. بولمىسىچۇ بولمايدۇ. سېنىڭكى يەنە بىر ئىتقا بىسمىللا دېمىگەندىن كېيىن ئۇنى نېمە قىلمىغىن؟ ئۇنى چاغ ئۆزىدە بۇنىچۇ يېمىگىن دەپ مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ مەسىلىنىڭكى ئۆزى مۇشۇ. ھەدىستە مۇشۇنداق كەلدى. ئەمما ئۇنىڭدىن باشقا ئىمام مۇسلىم، ئىمام تىرمىزى، ئەبۇ داۋۇد، ئۇنىڭدىن باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى مۇشۇ توغرۇلۇق ھەدىسلىرى ناھايىتى جىق. بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز مۇشۇ ھەدىسنى ئاساس قىلىپ قايسى ئالىم شۇ ھەدىسنىڭكى قايسى تەرەپتىن سەھىھ، قايسى تەرەپتىن ناھايىتى ئىشەنچلىك دېگەن چۈشەنچىگە ئاساسەن، ھەم شۇ ھەدىسنىڭكى ئۇ ئالىملىرىمىزغا، مۇجتەھىد ئالىملىرىمىزغا يەتكەنگە قاتار، ئاندىن كېيىن بۇ ئىشنىڭكى ئۈستىدە مۇشۇنداق، مۇشۇ ھەدىسكە ئاساسەن نېمە قىلغان، ئوخشىمىغان گەپلەرچۇ بولغان. بەزىلەر پاكىز دەپ، بەزىلەر نېمە دەپ، بەزىسى ھاراملىق گەپ يوق. مانا مۇشۇنداقچۇ دېگەن. يەنى بۇنىڭ مۇشۇنداق گەپ جىق بولۇشىنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مۇشۇنداق رىۋايەت قىلغان ھەدىسنىڭ سەۋەبىچۇ بولغان. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بىزنىڭكى پىقھىي مەسىلىنىڭكى ئۆزى، پىقھىي كىتابتىكى گەپنىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ پىقھىي ئالىملارنىڭكى گېپىچۇ ئەمەس. بۇ پەقەت قۇرئان ھەدىستىن مۇشۇنداق ئومۇمىي جەھەتتە ئېلىنغان نېمە ئۇ؟ خۇلاسە گەپ. مەسىلەن، بىز ئەمدى بىر قانچە كۈن بولدى. ھازىر ئەمدى، ما يەردە، 30 نەچچە باب بوپتۇ، تېخى يەنە بار بىر قانچە كۈن ئوقۇيدىغان. مانا مۇشۇ مەزمۇننىڭكى ئۆزى تاھارەتنى قانداق ئېلىش؟ مانا تاھارەت قانداق ئالىمىز، نېمە ئىشنى قىلىمىز، قانداق تاھارەت ئالىمىز، قانچە قاتار يۇيىمىز دېگەن ئۈستىدە توختىلىدۇ. مانا مۇشۇ گەپنى قىلىپ باققىلى. بىزنىڭ پىقھىي كىتاب قارىساق، تاھارەتتىكى پەرزلەر سۈننەتنىڭ ئۆزى بىر ۋاراق بولىدۇ يا بولمايدۇ. مەتن، يەنى مەسىلەن، مۇشۇ مەتنى قىسقارتىلغان مۇختەسەر نېمىسى قارىساق، يا بىر سەپھە، ئىككى سەپھىگە تۈگەيدۇ. بۇنىڭكى گېپى مۇشۇ قۇرئان، مۇشۇ ھەدىستىكى ئومۇمىي مەجمۇئىسىنى مانا يۇغۇرچاقلاپ ئېلىپلا مۇشۇنداق قىلىپ پىقھىي كىتابچۇ قىلىپ قويغان گەپ. بۇ يەردە پىقھىي كىتابنىڭ گېپىنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتتا قۇرئان ھەدىستىكى ئايرىم بىر گەپ ئەمەس. مانا بۇ يەردە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قىلغان رىۋايەتنى ساھابىلەرنىڭكى، تابىئىنىڭ ھەر خىل رىۋايىتى بولغاندىكىن شۇنىڭغا قارىتا بۇلار ما مۇھەددىس ئالىملار ما ھەدىس شۇنداق رىۋايەت قىلما، سەھىھ، سەھىھ ئەمەس دەپ ئايرىپ بېرىدۇ. ئۇنىڭدىكى بۇنىڭدىن ھۆكۈم چىقىرىدىغان مەسىلىنىڭكى ئۆزى فەقىھ ئالىملار دەۋاتقان فۇقاھالار نېمە قىلىدىغان گەپ، چىقىرىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن فۇقاھالارنىڭكى ئوتتۇرىغا قويغان مەسىلىسىنىڭ ئۆزى، ئەھكام مەسىلىسىنىڭ ئۆزىدە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە قۇرئان ھەدىسنىڭكى سىرتىغا چىقىپ كەتكىنى يوق. ئەمما قۇرئان ھەدىسنىڭكى سىرتىدا بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ۋەقە يۈز بەرگەن بولسا، بۇنىڭغا قارىتا ساھابىنىڭ ئىجماغا قارايدۇ. ئۇ يەردە ئىجمادىن بولمىغان بولسا، ئاندىن كېيىن بىر ۋەقە، بىر ھادىسە يۈز بەرگەن بولسا، شۇ ھادىسىنىڭ، شۇ ۋەقەنىڭكى ئۆزىنىڭكى مەن ئىللەت سەۋەبىنى تېپىش ئارقىلىق بۇ قايسى سەۋەبتىن بولدى دەپ ئۇنى ئىنچىكىلەپ تەكشۈرۈپ، ئۇنىڭدىكى قۇرئان ھەدىستىكى بىر ۋەقەنىڭكى ئۆزىدە قۇرئاندا نېمە دەپ ھۆكۈم قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپ ھۆكۈم قىلىپ، بۇنى سېلىشتۇرۇپ، ئەگەر ئوخشاش كېلىپ قالسا، مانىڭدىكى ئىللەت سەۋەب بىلەن مانا ئوخشايدىكەن، ئۇنىڭ مانا بەرگەن ھۆكۈم مانىغا بېرىمىز دەيدۇ، يەنى قىياس. بۇ ئارقىلىق ئاندىكى پىقھىي مەسىلىنى ئۆزى بۇ چاغدا چىقىرىدۇ. يەنى دېمەك، ئىسلام دۇنياسىدىكى پىقھىي كىتابلارنىڭ ئۆزى ئەھكام بۇ بىر خەزىنە. ئاجايىپ خەزىنە. مانا بۇنى بىلىشكە بىر قەدەر ئادەمنىڭكى ئەقلىي ئەمگەك كېتىدۇ. ئەقلىي ئەمگەك كەتكەندىن كېيىن بۇنى بەزى ئادەملەرنىڭ ئۆزى بۇنى ئوقۇپ بولالماي، مانا پىقھىي كىتاب ۋە مەزھەپ ئىماملىرىنىڭ ئۈستىدە ھەر خىل گەپلەرنى قىلىشقا سەۋەبچى شۇ. بۇ يەردە ھېچقانداق ۋاقىتتا مەزھەپ دېگەنلىكنىڭ ئۆزىنى ئىسلامنىڭ پەيغەمبەرنى تاشلاپ قويۇپ ئايرىم بىر مەزھەپ دېمەكچى ئەمەس. يەنى قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان ئاساستىكى ئەھكام مەسىلىسى بىر پىكىر مەدرىسە ئاساس قىلغان بىر خىل نېمە ئۇ؟ جامائەتنىڭكى ئومۇمىي مەھسۇلى، قۇرئان ھەدىسنىڭكى ئاساس قىلغان، مانا بۇ مەھسۇل نېمە؟ پىكىر دېگەنچۇ گەپ بولغان بولىدۇ. بۇ مۇنداق چۈشىنىش كېرەك. شۇڭا پىقھىي كىتاب ۋە ئۇسۇل پىقھىنى ئوقۇشىمىزدا قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئوقۇدۇق دېگەندەكچۇ بولىمىز. شۇنداق قۇرئان بىلەن ھەدىسنى چۈشىنىشتە ئالدى بىلەن پىقھىي ۋە ئۇسۇل پىقھىنى ئوقۇپ، ئاندىن كېيىن نېمە قىلىش كېرەك دەيدۇ؟ بۇرۇنقى ئالىملىرىمىز ئوقۇشچۇ كېرەك دەيدۇ. بولمىسىچۇ، ئۇنى بىلمىسە، قائىدىسىنى بىلمىسە، ئاخىرىدا ھەدىس ئايەتى باركەن، ئىلىم ئايەتى باركەن دەپ ئۆزى بىلمەيلا شۇ، ئۇنى يا تەرجىمىسىنى بىلىپ، ئاندىن كېيىن كەلسە-كەلمەس خاتا گەپنى قىلىپ، پەتىۋا بەردىم دەپ ئۆزۈم ئېزىپ، خەقنى ئازدۇرۇپ قويغان مۇشۇنداق خاتالىق ئىشلارغا كېلىپ چىقىدۇ. شۇڭا بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزىنىڭكى ئالدىنى ئېلىشىمىز ئۈچۈن ھەر نەرسىنىڭكى تەرتىپ، ھەر نەرسىنىڭكى ئورنى بار، ھەم ئۇسۇلى بار، ھەم پىرىنسىپ بار، شۇنىڭ ئۈچۈن ئەمەلچۇ قىلىشىمىز كېرەك. شۇنداق بولسا، ئاندىن كېيىن بىز خاتا پىكىر، خاتا چۈشەنچە، ھەر خىل ئېلىپ قاچتى گەپكە بىزچۇ ئىشىنىپ، ئۇ دىن مۇشۇ ئوخشايدۇ دەپ ئېزىپ، ئۇنداقچۇ ئىشنىچۇ قىلمايمىز. شۇنىڭدەك ھازىرقى كۈنىمىزدەك ۋەيرانچىلىق ئىشنىچۇ قىلمايمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.